Yeah.
بسم الله الرحمن الرحيم برزمة مصطفى صلوات الحمد لله عاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين صلوات والسلام على سيد الأنبياء والمرسلين صلوات ووصيه ووزيره وخليفته ووارث علمه علم الأولين والآخرين صلوات الذي ردت له شمس مرتين ضربة عليا في يوم الخندق افضل من بعد سكلام نارايا حيدري دين ڈھال گیا خنجر نماز پڑھی گئی تے جائیں چادر دا او عباس حزام اوا ظلم دینا مرحبا دین سارا لاشاں ہائے پیو چایاں ایک لاش کچاویں دھی گئی جڈا وال آئیے ہن کان زخمی اتوں شام غریباں بسم اللہ
انشاءاللہ اپنے کے غم وچ ہائے نہ کرو عزاداراں مظلوم حسین بن پلان اٹھاں دیاں کنڈاں تے علی دیاں شریف تے عزت دار دیاں میں کیا آکھیا بن پلان اٹھاں دیاں کنڈاں تے علی دیاں شریف تے عزت دار دیاں عزادارا ایڈی غربت آ سر تے رضا کوئی نہیں پیراں چ نالین کوئی نہیں مرحبا مرحبا انشاءاللہ کہیں اپنے غم وچ ہائے نہ کریں عزادار عزادارا جڑا لٹ کربلا دی پئی ہے نا اے ظالم آدیان ٹور کے محمد والے محمد نو کربلا تو کوفہ لے جائیے 1543 یا 45 میل دا سفر اے کربلا تو کوفہ اے ظالم آدیان ٹور کے محمد والے محمد نو کربلا تو کوفہ لے جائیے عمر ابن سعد آ کے دا سجاد تیاری کر کوفے وجنا ہے امام سجاد علیہ السلام فرمایا ظالم محمل دیو محمل منگے محمل واپس نہ ڈیون کچھ ڈامی دی رات ظالم لائے کے ٹر گیا 80,000 جو لٹیرا ہے کربلا دے وچ کیڑی کیڑی تانوں تاریخ سناواں 80,000 صرف لٹیرا ہے کربلا دے وچ جنہاں نوں پتہ حسین اکبر پر نام ہے مرحبا مرحبا اپنے گام چھائے نہ کریں عزادار بسم اللہ پھر انہاں میٹنگ کیتی جوانوں کے محمل کیڑے ڈیویے کتاب دے لفظاں کی سرکش قسم دے اٹھ بدتمیز قسم دے اٹھ نہ اٹھن دی تمیز نہ بیٹھن دی تمیز انہاں دے بولن تے بل بلاون نال پورا کربلا صحرا کم دا ہے او کچھ فوجیاں دستا ولا کے نا مقدرات اس مد طہارت دے سامنے لائے ازا جاڑا جڑے ویلے اٹھ امام نو وے دے گئے نا گوڈیاں ریت وچ لمیاں کر دنا سٹ کے انج لگدا سارے اٹھ ہی مر گئے تو تا مسلمان ہے نا حیوان دی وفا سنا وا سجاد دے رسیاں لے ہاتھ چوم کہہ دے نے مر گئے انہاں نے کی بنیا ہے امام با دے ہاتھ چوم کہہ دے نے ماں تواڈی عزت نو سلام اے او ویکھو نا او سامنے اٹھ جڑا ودا اے او سارے اٹھاں نو ادا اے اکھاں بند کرو زہرا دیاں دیاں ہاں او لٹی گئی ہیں جدی ماں دا جنازہ رات ویلے مرحبا مرحبا زادار شالا اپنے کے غم وچ ہائے نہ کریں عزادارو عالیہ سین دی سواری نبی انہاں بڑا ماریا ہے اتنا ماریا ہے اتنا مارے دا گوشت کٹی کٹی کے زمین تے ڈھاون لگ گیا نال آلا اٹھ اپنی زبان چ بول کہدا تریکھا ٹور مار ویسے اگو رو کہدا مار دی اس ویلے ان جڑے ویلے عالیہ کنڈ تے نماز پڑھ دینا ہاں مدے تریکھا ٹوراں تے میرا مولا عباس آ جائے مرحبا مرحبا بسم اللہ عزادار 43 قضیہ سفر اللہ دے جہان ہی سفر ہوئے نا ماما پتراں نو چایا ہوندا نا بولو اللہ نہ کرے کسے ماں دا پتر بس سٹاپ تے تلے رہ جائے تے بس ٹر پوے تے ماں پردہ دار ہوے تے بس ٹرن دے سی او بس نہ او جڈی پردہ دار ہو سی شیشیاں دے ہاتھ مرے سی اکھے سی روکو میرے جگر دا ٹکڑا رہ گیا اللہ جانے کیڈی غربت دا بال جھن دے رہن تے ماں چپ کر کے ڈیندیاں رہیاں ہر بی بی دی نگاہ سانگ والے پاسے جاندی جڑی سانگ تے میرے ابل فضل العباس دا سارا مرحبا مان جوڑ والی دیاں دیاں دے نواں نوں سرکار عباس تے عزادارو جڈا وطن تے ولیاں نے نا کچھ مدینے دیاں عورتاں مکان ڈیون واسطے آئیاں ہاتھ بن کے اندے بی بی ڈھیر تکلیفاں کیڑی جاتی آئیاں نے عالم غیر مولما بادشاہ دی فرمایا شام ہے بی بی تے ڈھیر روایا کہیں بی بی فرمایا شام ہے بی بی ڈھیر ستایا کہیں بی بی فرمایا شام ہے بی بی تے بدعا فرمایا میں کوفے والے بی بی ہے بی بی ڈھیر روایا شام والے ڈھیر ستایا شام والے ڈھیر تکلیفاں شام آئی تو بد دعا کوفے والے بی بی منہ تے ماتم کر کے دین کوفے والے جان دے آن جو میں زینب ہاں شام اچ کوئی جاندا کوئی نہ جاندا مرحبا مرحبا میرا حسین دا دادار شام اچ کوئی نہ جاندا یہ ہوتا شہر ہے جتھے میری حسین نے اپنے بابے دے نام نال تعارف کروایا میرے بابے کی تھی کوفے شاہی سانو کوئی نہ مرے سی اتھے اتنا ماریا نے اتنا ماریا کہ میری بادشاہ نے بد دعا کر دیتی اج بھی سارا کوفہ تباہ و برباد ہو گیا ہے اج بھی تسی جا کے ویکھو صرف میری بادشاہ زادی دی بد دعا دی وجہ آگے قافلہ جوانوں بس مختصر کرم آگے قافلہ بازار کوفہ دے سامنے ایک سلام بلند ہویا السلام علیکم یا بنت امیر المومنین فرمایا ہے سجاد آواز دا بھرا مسلم دا لگدا ہے عزادارا جڑا منظر ویکھی تے رول گئیاں نے علی دیاں دھیاں جڑے ویلے سانگ دے اُتے سرکار مسلم دا کٹیا ہویا سر ویکھیا تریجے محمل تو جھن پئی ہے لاہور علی ملکہ تے رو کے دین کوفے والے اوے تے دفناون دا رواج کوئی نہیں اے جو نو ذی الحجہ دا کٹھا تے اج 12 محرم ہے مرحبا مرحبا میرا حسین دا عزادار اپنے کے غم وچ جائے نہ کرے
جوانوں قافلہ دربار کوفہ دے وچ ابن زیاد لانتی آپ کو لانت دے بے شمار ایک کمینہ شراب دے نشے مست آئی ایک کمینہ ہس کے آتا ہے اگر اتھے کوئی علی دا شیعہ ہو گیا میری خوشیاں وعدہ بن جانا ایک سپاہی اگا ودہ ہے آ کے آتا ابن زیاد تیری قید چلی دا وڈا شیعہ موجود ہے کون مختار آتا جاؤ گھننا سپاہی کے دربان والے پاسے ابو مختار دی کیڑی حالت زانواں دے بار بیٹھے زانواں تے بازو ہیں بازواں تے سارے تے زارو قطار رو رہا ہے تے رو کہدا مولا سچی ماں دا سچا پتر ملن دا وعدہ تے تیرا آج دا ہی حال سپاہی آئے آ کے کڑیاں بیڑیاں ہلائیاں نے مختار ابن زیاد دربار ہی سڑیندا ہی پیا تیاری کر سرکار مختار نے کڑیاں گنجیاں بیڑیاں گنجیاں دیوار دا سہارا لے کے نادی علی بلند کیتا ہے ازادارو سرکار مختار دربار دے وچ داخل ہوئے چار ہزار بندے کرسیاں چھوڑیاں کہ رستہ دیو علی دا شیعہ مختار آ گیا ہے مختار دا نام ہر کہیں سنیا جوانوں جویں فضا دی کانڈ پیچھے روح غیرت سنیا نا ایویں کہیں نے سنیا فضا دن بدل کوئی نہ بارش کوئی نہ میری کانڈ پانی نال سج گئی فضا دن میں مڑ کے دیکھاں روندی پئی آ جن ویڑے چ ٹرن دا ول نہیں آندا کانڈ چ متھا مار کے آ دن اما مانگ دعا شالا میں مر جاواں فضا منہ پیچھا کر کے آ کے آ لیا اینا تینوں اس گلی چ ٹرایا جتھا ملکہ بن کے رہی ہیں وہ بیبیاں تینوں پتھر مریندیاں ہن جڑیاں تیریاں جتیاں والا نال صاف کریندیاں ہن تے موت نہیں منگی تیرا اٹھ برا دے قاتلاں دے گھوڑیاں نال بجدا رہیا تے موت نہیں منگی اللہ دے ناں تے ڈسا ہن موت کی منگنی ہے حقل مار کے ادنے اماں بازار چ میرے جانا نالا کوئی نہ اماں دربار دے دروازے تے ویکھ میرا بھرا مختار اماں میڈی غریباں میڈی چادر لہ گئی ہے مرحبا مرحبا میرا حسین دا دادار شاہ لگے اپنے گام جہان کرے ازادار میں نوکراں مختار تخت دے سامنے آئے اے کمینہ ابن زیاد دا کائشہ مانگ میں ڈیوا ساڈی عید مختار کڑیاں تو متھا چا کے دن بکواس بند کر ہر شاہ ڈیوان والا تو کوئی حسین کوئی روے نہ روے جن للس گرمی چ کوئی نکی دھی یا بہن آئی ہوئی ہے حسین دا نا ہر کہ سنیا جویں دیوار دے نال زخمی کن والی حسین دی دھی سنیا ایویں کہ نے سنیا رسیاں لے ہاتھ لے کے سجاد دا دامن ہلایا اے رو کے آدے نے پھرا سجاد چاچے نو آکھ ظالم تو پوچھ دے میں تھک پیا او میرے پیراں تے ورم آ گئے او میں بابے دے سینے تے سمن دی آدی مرحبا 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 میرا حسین دادار میں نوکر ہاں اے کمینہ گرا دے حسین ہوے آ تا منگ لویا آندا اے ہاں اکبر دا بابا ہوے آ ضرور منگ لوا آندا تیار ہو جا تیرا پیر حسین میرے سے دربار چ موجود ہے مختار کڑیاں تو متھا چا کے دن بکواس بند کر ایتھے اکبر دا بابا ہوے آ بندے ناچ کے شراب نہ پیونا او جوانو ہل گئی کوفہ دی نگری جڑ ویلے اس تلوی پوڑی تو اے کٹیا آیا سر چایا سامنے کر کے آندا سنجان زینب دا ویر جندا سینہ دکھدا اے بندہ ماتم نہ کرے آندا سنجان مرحبا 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 شالا اپنے کے گام جہائے نہ کرے میں کدے نہیں آکھا جو مختار بول گیا نور امامت خوشبو امامت چھپ نہیں سکدا پک لگ گیا جو میرے پیراں دا ویڑا برباد ہویا مختار آ دن میں نہ دلی پڑھ کے ایک سپاہی تو تلوار خود دیے ارادہ کیتے میں ابن زیاد تے حملہ کر رہا مختار آ دن میری کانڈ دے دو کڑیاں لے ہاتھ آئین ہولے ہولے آواز آیا چاچا جنگ نہ کریں میریاں بہنا رول گئیاں چاچا جنگ نہ کریں میری ماں دا برکا آندے کونے میں نو چاچا سڈن والا بندے شراب پہ پی دین آندے سنجان میں مدینے والا سجادا مختار آ دن میں منہ پیچھا کرن دا ارادہ کیتا ہے کڑیاں لے ہتھاں دا زور مختار دی کانڈ تے ور دے آئے ہولے ہولے آواز آئیے چاچا ہر کوئی ویکھے چاچا پیچھا نہ ویکھے آندے ناراض ہیں رات رو کے آدے دربار چ زینب ہائے او آئی ہوئیے گھن نو بھر جائیاں ہائے او نالے ہن گل وچ رسیاں لا لا آجو بسم اللہ تھوڑا اگے اگے آجو دعا محمد باز دعا براہ حجت خدا اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم
بسم الله کر ایک صلوات پڑھو بابا سے پڑھو گوھرِ برجِ شرافت اندلی بریاضِ رسالت زہرہ سین دیا کھین دا تارا اسلام دا رائے دولارا محمد عربی دا واحد سہارا کون حسین خلوص والے کلیجے کا چین کہتے ہیں بسم اللہ کرو کون حسین خلوص والے کلیجے کا چین کہتے ہیں اہل و فکر نظر شاہ مشرقین کہتے ہیں ارے خدا کے سوا جسے کچھ بھی یاد نہ رہے اسے زبان عشق میں حسین کہتے ہیں بسم اللہ مل کے حیدری جیو حیدری جیو صدقے جاؤں ظالم ڈرا ہے ظلم کی تشہیر سے صدا توجہ ظالم ڈرا ہے ظلم کی تشہیر سے صدا انسانیت گھروں کا یہ قانون ٹھیک ہے یا تو احتجاج کرنے دے قتل حسین پر یمان اس قتل میں تو بھی شریک ہے جیو اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند سلوات الحمد لله رب العالمين يا صلاة وسلام على سيد الأنبياء مرسالین نماز محتاج ہے وقتان دی بسم اللہ کرام کیا کیا ہے نماز محتاج ہے وقتان دی نصر نہیں ڈریکٹر بھائی نماز او نماز نماز محتاج ہے وقتاں دی تے ہر وقت نماز حسین ذرا ویکھ رسول ہے سجدے وچ ہو تے پشت سوار بولو تے تھلے خنجر نماز پڑھن دا او دتا سبق ایک سخت حسین او فرمیندن دین دا بخت نماز ہی ویت نماز دا بخت حسین ہن نعرہ حیدری بسم اللہ کرانی پیا نبوی چمن ویران تھیندہ اے تے لگے گل بل بل گرلاون اوے آیا سیک جے باد آیا بدنو لگا پھوپیاں نوں گول بسم اللہ کراں آگے میری سین بازار وچ سرکار سجاد جھن پین علی حسین جھن پے میرے آقا دی آواز آئی ہے پھوپھی تساں کیوں جان پئے ہو میری سین دی آواز آئی ہے میں تیرے بابے نال وعدہ کر کے آئی ہاں میں جیندی ولی تے تیرے امام پوتر کو بچا کے گھننا سا اچا رونی میری سین تے رو کے آ دیے اچھا اس گل نوں روندا پیا ہے اچا رونی میری سین تے رو کے آ دیے شالہ ایک با کر دے آئے لکھ ہونی جھل جگر نہ
نیر وہائے ہوئے بھیڑ بازاری لوگاں دی نہیں لبدا ٹرن دا رائے او رائے بی بی آدھی آنکھ کھول بہادر آنی رون دے وے تک میرے کسن دی جائے او میں لکھ ویسا دیواراں تے تو لنگ گئی آن دی آن دی مائے زبانہ نموتر کرو درود پاک دنال اکھی صاف کر کے بلند آواز نال صلوات پڑھ لو اللہم دعا برائے حجت خدا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا مقلب القلوب الابصار یا مدبر اللیل والنہار میرا خالق مالک بانیان دا پر خلوص صفے ماتم وچھایا تسا مومنین دا گھر تو قدم قدم ٹورایا ذاکرین علماء دا پڑا میں حکیر دی نوکری مالک اپنی پاکیزہ بارگاہ قبول فرما آمین سارے آکھو جڑی دعا کسے جاتے کسے مقام تے قبول نہیں ہوندی او ذکر شبیر چی ضرور قبول ہوندی ہے جتنے مومنین ادار بے گناہ قید ان پاک امام موسیٰ کاظم دی 14 سال سیری دا واسطے مالک رہائی عطا فرما جتنے مومنین ادار تنگ دست ان مالک تنگ دستی دور فرما جڑے بے روزگار ان مالک وسیع روزگار عطا فرما خصوصی دعا میرا مالک مومن ادار جڑی جڑی دلی حسرت خواہش لے کے ذکر پاک چاہے او ماں حسین دی اپنی بارگاہ چ قبول فرما خصوصی دعا میرا مالک میری ماما بہنا میرے ذمے دعاواں لائیں تے کچھ دعاواں ایسیاں جڑیاں زباناں تے نہیں آ سکدیاں تو سان دلاں دے ہر راز تو واقف ہو مالک پوریاں فرما خصوصی دعا جتنے مومنین ادار بے اولاد بیٹھے ہو پاک سینڈ رباب دی اجڑی جھولی دا صدقہ مالک ماتمی پتر عطا فرما مالک جنہاں نوں اولاد دتی انہاں نوں سیرت آل محمد تے چلن دی توفیق عطا فرما مریے حسین حسین کر دے اٹھیے علی علی کر دے او جائیں وسدی رہن او ویہڑے وسدی رہن جتھے ذکر شبیر ہوندے ساریاں دعاواں دی اکو دعا ساڈے بارویں اکا امام حجت خدا امام مہدی برحق امام حسن عسکری علیہ الصلوۃ والسلام دے چن ابر کرم شہن شاہ ملک زمن وارث پنج تن دا مالک جلد جلد ظہور فرما مالک سانو انہاں دے نوکراں خادماں وچ شمار فرما دعاواں مستجاب فرما بے حق علی زین العابدین صلوات انج پڑھو دعاواں قبول ہو جاون اللہم نعرہ تکبیر اللہ علی دا بھی خالق ہے بلند آواز نال یک زباں کے جاؤ نعرہ تکبیر زندہ باد نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری اے جنہی دو بے ہاتھ بلند کر کے سارے جا کے حیدری رزق علی کے بیٹوں کا سردار سکندر کھاتے ہیں نسلاں بہادروں تیری آزادار جیندے رہو ماں حسین دی راضی ہوئے جڑے بولے ہو اسی بلا فصل دے منن والے ہاں ساڈے چ فاصلہ سنی جڑی اے جگہ خالی ہے نا اگے صلوات پڑھدے آو جڑے مولا علی سرکار بسم اللہ کرا سلوات پڑھ دیو تے آ جڑی جگہ ہے نا گلدستہ بن جے تاک اللہم محمد اے پچھلے بھی یار تھوڑی جی مہربانی فرمائے تھوڑی جی بزرگ بیٹھے ہو میرے برا بھی بیٹھے ہو ماں حسین دی کسے کمینے دا محتاج نہ کرے سلوات سارے رل کے پڑھ لو اللہم ربائی پڑھیے رزق علی کے بیٹوں کا سردار سکندر کھاتے ہیں نسلاں باد رہن پتراں دی زندگی دراز ہوئے تواڈی سمجھ آئیے ربائی دی رزق علی کے بیٹوں کا
سردار سکندر کھاتے ہیں سب عرشی فرشی خاکی نوری مست کلندر کھاتے ہیں نسلان بعد رمن تیریاں پچھلے بھی عزادار جیو میں بسم اللہ کر رہا ہوں سب عرشی فرشی خاکی نوری قبلہ مست کلندر کھاتے ہیں سب عرشی فرشی خاکی نوری مست کلندر کھاتے ہیں کیسا یہ شرف بخشا ہے حسین کی ماں نے غازی کو ہاتھوں والے صدیوں سے بے ہاتھ کا لنگر کھاتے ہیں آن اسلام آباد رمن تیریاں مل کے سارے بولو نسلام ماں حسین دی راضی ہے نسلام آباد رمن خدا کے دین کا دنیا میں زین زندہ ہے اے تو جو اجازت ہے چاہ ستنا ہو سنائی جا ماں خدا کے دین کا دنیا میں زین زندہ ہے خدا کے دین کا دنیا میں زین زندہ ہے سینہ کی نوک پہ تو جو ہے نا جناب خدا کے دین کا دنیا میں زین زندہ ہے سینہ کی نوک پہ زہرہ کا چین زندہ ہے سینہ کی نوک پہ زہرہ کا چین زندہ ہے نہ پوچھ ان وقت کی بے زبان کتابوں سے سنو اذان تو سمجھو حسین زندہ ہے نہ سلام آباد رمن تیریاں زادات حسین ماں حسین دی راضی نسلان با پتران زندگی دراز ہوئے جی مل کے بولو حیدری زندہ باد حیدری زندگی دراز ہوئے یار جنت دا محول بان گئے نسلان باد رمون عزادار جیو اجازت ہے تو اڈا پیار بے کے چاہ سترہ اور سنائی جاواں اسلام کا شباب ہے مجلس حسین کی ہے تو بچو اسلام کا قبلہ شباب ہے مجلس حسین کی اسلام کا شباب ہے مجلس حسین کی اور تہذیب کی کتاب ہے مجلس حسین کی نسلام باپ پچھلے عزادار جیو تو آٹے پتران دی زندگی بھراواں دے جوڑ سلامت رہن اسلام کا شباب ہے مجلس حسین کی اور تہذیب کی کتاب ہے مجلس حسین کی کڈا وڈا سواب ہے تو اندسنا شبیر دی مجلس کڈا وڈا سواب ہے اسلام کا شباب ہے مجلس حسین کی تہذیب کی کتاب ہے مجلس حسین کی سنتا خدا بھی آ کر جو ہوتا وجود میں اتنا بڑا ثواب ہے مجلس حسین کی نسلان بہادر من تیری آزادار جندے رہا حیدری حیدری نسلان بہادر من آزادار جیو حیدری اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم سونی صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام على سید الانبیاء مرسلین سونی صلوات وعلا وسیعی سید تارین ابو الحسنین زربات و علی فی یوم الخندق افضلوں من عبادت سکلائیں نعرہ حیدری ردت لہو شمس مرتائن نور بے نور ہم نیرین تنویرہ سونی سلوات اجازت ہے ایک شیر میں جناب نو قصیدے دے سنا لوں اجازت ہے دل ہے مولا دے نام دا نعرہ لاؤ میں قصیدہ جناب نو سنا لوں
حیدری زندگی دراز حیدری جیندے رہو آزادار جیندے رہو پتران دی زندگی دراز نسلاں یا انج نے یک زباں کے سارے تلاوت فرماؤ حیدری یا علی اے جیڑا نارا لایا نا بچیاں نے تے بزرگاں جیڑا نارا لایا میں اس نارے دی فضیلت دسنی ہے اس نارے دا مقام دسنا ہے اے دی فضیلت کیا ہے اے دا مقام کیا ہے دل ہے دل ہے اس نارے دی فضیلت دساں دل ہے حیدری یا علی علی حیدر جد مومن زندگی دراز ہوئے تواڈی بسم اللہ نسلاں باد رہن یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی بسم اللہ بچے نے ماں حسین دی کسے کمینے دا تھوان محتاج نہ کری اجازت ہے جناب قصیدہ سنائیے جد مومن کوئی نارا لا دے جڑا چاچے اور نارا لائے بچے نارا لائے اے دی میں فضیلت دسن لیا اے دا مقام کیا ہے اے دی فضیلت کیا ہے جد مومن کوئی نارا لا دے بھائی جن ہے توجہ جد مومن کوئی نارا لا دے ہوندا کیا ہے کل نبیاں دا نبی فرماندا ہے قرآن سارا مک جاندا ہے آہا زندگی دراز ہوئے تیری حیدری نسلاں باد رہن تھوڑی زندگی دراز ہوئے حیدر بسم اللہ کراں بسم اللہ چاچا جی اے میرے واسطے لکھاں دی نیاز ہے 500 نہیں لکھ امام حسین تواڈے پتراں دی زندگی دراز فرما پاک شبیر اپنے کرم رکھن بسم اللہ کر نسلاں باد رہن پسند آئے قصیدہ جد مومن کوئی نارا لا دے کل نبیاں دا نبی فرماندا ہے قرآن سارا مک جاندا ہے قرآن سارا مک جاندا ہے جد مومن کوئی نارا لا دے بھائی جان کسے گڈی دی بیک سائڈ تے یا علی مدد لکھیا ہوئے نا کچھ بندے باڑا پسند نہیں کردے شیعاں دی گڈی انجی گل اے جوان میری گل دی تائید کر سو کسے گڈی دی بیک سائڈ تے یا علی مدد لکھیا کچھ بندے باڑا پسند نہیں کردے بسم اللہ شیعاں دی گڈی ہے کسے مسجد دی فرنٹ سائڈ تے یا علی مدد لکھیا ہوئے کچھ بندے نماز نہیں پڑھدے بس شیعاں دی مسجد ہے نا انجی گل ہے نا کسے جا تے کسے مقام تے یا علی مدد لکھیا ہوئے کچھ بندے جانا بانا پسند نہیں کردے بدت شیعاں دی جائے جے تیرا اے نظریہ میں شیر سناواں علی دے بارے تیرا توجہ رکھنی ہے اے نظریہ اے علی دے بارے تیرا توجہ اے نظریہ اے علی آیا کعبے وچ کعبہ وی تشیا اے نسلاں باد رمن زادار دی مل کے بولو سارے تلاوت فرماؤ حیدری ماں حسین دی راضی ہوئے جی سلوات میرے شبیر دی ذات رال کے پڑھ لو اللہم شیر پورا کر دویے علی دے بارے تیرا اے نظریہ اے علی آیا کعبے وچ کعبہ وی تشیا اے او بڑے عجب عقیدے نے تیرے اوندے سچے کھانے والے پنج ویلے کیوں سار تیرا جھک جاندا اے تواڈی نسلاں باد رہن اجازت ہے میں نا ایک جوان میرا برا ہے اس میں نہ کیا بابا جی اس پیچھے نہ قصیدہ سنے میں حکلی میں پڑھدا ہی پیاشرا محرم دا
تو اس بندے آکھے بابا جی او قصیدہ جڑا پڑھے ایک شیرو دا وی سنا، اجازت ہے سنائی جاواں؟ اجازت ہے؟ صلوات میرے شبیر دی ذات تے پڑھ لو. اللہم قصیدہ جناب فضا دی عظمت تے میں جناب نو سنانا، سین فضا دی شان دسانی، سین فضا دی عظمت دسانی ہے. کس عظمت دی مالک ہے میری سین فضا، کس شان دی مالک ہے؟ اجازت سناواں. میرے بختوں کی حد نہیں کوئی، قبلا توجہ ہے، سین فضا پیا دن. میرے بختوں کی حد نہیں کوئی. کس ویلے دا واقعہ؟ یمن دیاں کچھ بیبیاں اکٹھیاں ہو کے، پاک بی بی فاطمہ تزارا سلام اللہ، سلوات سارے رال کے پڑھ لو. اللہم پاک بی بی دا سلام کرن آ گئیں، یمن دی عورتاں اکٹھیاں ہو کے پاک بی بی دا سلام کرن آ گئیں. جداں پاک بی بی دے کول آئیں، ڈٹھا ہے جو ایک مستور ہے جیڑی سجدہ ریز ہے، پاک مخدومہ دے قدمہ سجدہ ریز ہے. او یمن دیاں بیبیاں پاک سین دے علاقے دیاں ہیاں، انہاں ڈٹھا ہے. ایک بی بی بول کے آ دیئے، جی میں بھلی نہ ہوں تے تو مامونا نے، ہائے ہائے ہائے، بولو ادا دار جوان نسل بولو، جی بھلی نہ ہوں تو مامونا نے. بی بی مسکرا کے اندر نے، ہاں مامونا. انہاں کیا حیران آ، تاج تخت و تاج چھڑ کے آئی ہیں، اپنی نالین چاہ کے تخت رکھ آئی ہیں، اتھے آ کے سجدہ پی دینی ہے، اتھے صدا دے قدمہ چی دی وجہ کیا ہے، اتھو کیا ملے؟ سین فضا مسکرا کے جیڑی گل بی بی نال کیتی، میں قصیدہ سنا لیا ہے توجہ. میرے بختوں کی حد نہیں کوئی، عرش والے سلام کرتے ہیں. بولے ہیں زادار نسلام باد، پچھلے بھی تواڈی زندگی دراز ہوئے نسلام باد. رمن سین فضا نہ دے مخاطب ہو کے، حیدری تیری زندگی دراز ہوئے، مالک سے تو سلامتی عطا فرمائے. میرے بختوں کی حد نہیں کوئی، عرش والے سلام کرتے ہیں. میرے بختوں کی حد نہیں کوئی، پچھلے ہی توجہ ہے، عرش والے سلام کرتے ہیں. فرض ثانی تے توجہ رکھنی بھائی جان. میرے بختوں کی حد نہیں کوئی، عرش والے سلام کرتے ہیں. جن پہ خالق درود پڑتا ہے وہ میرا احترام کرتے ہیں. زندگی دراز ہوئے، حیدری یا علی، زندگی دراز ہوئے تیرے یا علی. ایک کو شیر قصیدے دا تے ایک بند قصیدے دا شیر، جڑے شیر واسطے میں محنت کیتی تو جو ہے آ دین سن فضا. اور کیا ملی ہے اس گھرانے تو، کس عظمت دی مالک ہے، اور کیا شان سین فضا. مسکرا کے نہ بیبیاں دے فرما پاسے ویکھ کے فرمیندے، میرا سرور نے اس گھرانے میں اس قدر مرتبہ بڑھایا ہے. نسلام بہادر میں تہاڈیاں دادا جی ہو، ہاں میرا سرور نے اس گھرانے میں اس قدر مرتبہ بڑھایا ہے. چاہوں جبریل کو بھی روک لوں میں، میرے سر پہ کسا کا سایہ ہے. میرے سر پہ کسا کا سایہ ہے، میں نے دیکھے ہیں اس جگہ آ کر عرش والے بھی کام کرتے ہیں. میں نے دیکھے ہیں اس جگہ آ کر عرش والے بھی کام کرتے ہیں. ان کے گھر ہوں کہ جن کے گھر خالق آ کے اکثر قیام کرتے ہیں. زندگی در آلے، تواڈی کیا بات ہے آزادانہ دی، مالک زندگی دراز فرما. میرے برا بھائی باس دی مالک عزت رزق بخش اضافہ فرمائے، مالک پتران دی زندگی دراز فرمائے. پڑھدا پیا جائیں فوج دا ٹر جرنیل ونجے، آئیو جنہ ہائی کیتی پاک شبیر اپنے کسے گامے چاہے نہ کرا. دعا منگی کرو شالا کسے دا جوان بھیرا نہ مرے، جن دا جوان بھیرا مار جاندہ ہے لوگو گلیاں چادہ وداؤں دے لوگو، میری کمر دا زور مکی ہوئے دے. آئیو میں بسم اللہ کرا. پڑھدا پیا جائیں فوج دا ٹر جرنیل ونجے، تیتھی ویندیاں ختم لڑائیاں،
او لہ گیا اے جندیا شوتے ٹریا وطن تو زہرا جی میں بسم اللہ کرا او لہ گیا اے جندیا شوتے ٹریا وطن تو زہرا تے کر دی فرات نو ساد مارے عباس دیاں بھر جایاں بی بی آدن غازی جنگ مک گئی اے وات کیوں لٹ آئے سانو خیمے آن سپاہ جی بی بی فرمیندن غازی جنگ مک گئی اے وات کیوں لٹ آئے سانو خیمے آن سپاہیاں عباسی تو لتھا ہے شبیر دیاں اکھی نائن کوئی ساون دے بدلین میری سین لڑکے میں دا ہٹا کے آدن شبیر کیوں رونے سیدہ دیالیا کی میں نہ روما میرا علمال عباس من دریات لہ گئے میں بسم اللہ کرا میرا غازی زین تو لہ گیا میری سین دی آواز ہے یہ شبیر اوکھا ہو تے با میں سوکھا ہو عباس دی لاش چاک خیمے لایا ٹر پیا کربلا دا غریب کٹھی ہوئی فوج دے مجبور جرنیل دی لاش چاون تے میں بسم اللہ کراں کٹھی ہوئی فوج دے مجبور جرنیل دی لاش چاون واسطے ٹر پیا کربلا دا غریب ٹبیاں چ دھاندا ڈگدا اٹھدا باندا شبیر عباس دی لاش دے کول آون دا ارادہ کیتا ہے جو عباس خیمیاں تو دور پیا ویندا ہے شبیر منظر ڈٹھا ہے جو عباس خیمیاں تو دور پیا ویندا ہے سید ڈٹھا ہے عباس دے پاسے ویکھ کے سیدہ دے غازی میں تو دور نہ وانجا او نہیں ٹر سنگدا ترٹ کمر غریب دی گئی ہے شبیر آدن غازی میں نہیں جیندا او میرا چن ویرے میری لاش سڑیں دی شبیر آدن غازی تیرے ٹرن دی میں بچھو لگا علی دیاں جائیں راز وسیع عالم اللہ جینا ماشاءاللہ مولا کے بہت ہی منظور نظر ذاکر عطا فرما گئے ہیں ان کے بعد بہت اچھے پڑھنے والے مومنین سے گزارش ہے کہ کافی ٹائم ہوتا ہے ہمارے پاس ریسٹ کرنے کے لیے گھروں میں بیٹھنے کے لیے مولا فرماتے ہیں کہ زیادہ سے زیادہ اپنا ٹائم ہے جو مجلس عظام میں آپ گزاریں جو آپ ایک دن ایک لمحہ ایک گھنٹہ پانچ منٹ بھی مجلس عظام میں گزارتے ہیں تو وہ آپ کی زندگی کا ایکسٹرا ٹائم ہے وہ زندگی میں شامل نہیں ہوتا تو کوشش کریں کہ جو باہر ہیں اندر اچھا ماحول ہے پنکھے لگے ہوئے ہیں سب اچھا انتظام ہے انتظامیہ کی تو مجبوری ہے باہر کھڑے ہونا جو فالتو بندے ہیں وہ برائے مہربانی مجلس عظام میں آ کے تشریف رکھے اور جو پیچھے بندے ہیں برائے مہربانی امام حسین بادشاہ کا صدقہ کہ کوشش کریں کہ ممبر کے نزدیک آ کے بیٹھا کریں تاکہ ماحول بنے جو بات کرتا ہے جتنا آپ نزدیک رہیں گے آپ کو زیادہ بات کی سمجھ آئے گی سلوات پڑھ دیں جی ہم نے میرے بہت ہی پسندیدہ علامہ نگاہ ناصر صاحب بہت اچھے انداز میں خطابت فرمائیں گے اور علامہ ناصر باز شہید آل اللہ مقامہ کی یاد تازہ کریں گے بسم اللہ خانوادہ عصمت و طہارت پہ مل کر باواز بلند صلوات پڑھی ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی ہدانا لہذا وما کنا لنہتدی لولا ان ہدانا اللہ لقد جاءت رسل ربنا بالحق والصلاۃ والسلام والتحیۃ والاکرام علی سید اسلم ما فی الوجود صاحب اللواء الحمد والمقام المحمود حاتم لما سبق والفاتح لمن غلق المؤمن الحق بالحق ابی القاسم محمد والصلاة والسلام علی
اہل بیت الطیبین الطاہرین المعصومین المنتجبین المظلومین الذين اذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. نسي ما بقيت الله المنتظر امام زماننا حاذا روحي وارواح العالمين للتراب مقدمه الفدا اجل الله تعالى فرجه الشريف وسخل الله تعالى مخرجه الشريف ولعنت الله دائما باقيا على ادائهم اجمعين. اما بعد، قال رسول الله صلى الله عليه وآله وسلم يا علي انت وشيتك هم الفائزون. ایک بلند ترین صلوات بھیج دیں محمد و آل بیت محمد. اجازت ہو جی تو تھوڑی سی نوکری، کیونکہ وقت اتنا ہمارے پاس بھی نہیں، تھوڑا سا ماحول اگر آپ تیار کریں تو دو چار فکریں. ارشاد ہو رہا ہے یا علی انت وشیتک هم الفائزون، اے علی آپ اور آپ کے شیعہ کامیاب ہیں. مولا آپ کو سلامت رکھے جہاں جہاں پر آپ تشریف فرما ہے. علی آپ اور آپ کے شیعہ کامیاب ہیں. پورا زمانہ یہ فکرے یاد رکھے کہ ہم کل بھی کامیاب تھے، ہم آج بھی کامیاب ہیں. جو بھی علی کے قریب ہے وہ کل بھی کامیاب تھا، وہ آج بھی کامیاب ہے، اور جو میرے بادشاہ سے دور ہے وہ کل بھی ناکام تھا، وہ آج بھی ناکام ہے. توجہ ہے جی آپ آزاد. میں نے کیا کہا کہ جو علی امیر المومنین سے دور ہے وہ کل بھی ناکام تھا، وہ آج بھی ناکام ہے. دیکھیے حضرات، میرے سامنے بڑا پڑھا لکھا مجمع تشریف رکھتا ہے، اور ظاہر سی بات ہے جو باب مدینہ تل علم سے وابستہ ہوں وہ پڑھے لکھے ہوتے ہیں. اس لیے میں دو چار باتیں آپ کی توجہ چاہتے ہوئے عرض کرنا چاہتا ہوں. لوگوں نے شخصیت کو دیکھ کر مانا. ابھی میں چیک کر رہا ہوں کہ مجھے تھوڑا ماحول مل جائے تاکہ جتنا میں نے پڑھنا ہے. میں نے کیا عرض کیا؟ لوگوں نے شخصیت کو دیکھ کر بزرگوں مانا ہے. ہم شخصیت کو دیکھ کر نہیں مانتے، معیار کو دیکھ کر مانتے. سلامت رہے مولا آپ کے ہاتھوں کو سلامت رکھے، غازی بادشاہ آپ کو سلامت رکھے. ہم معیار کو دیکھتے ہیں، ہمارے نزدیک معیار ہے. ایک کے بعد دوسرے کو لایا گیا، یہ میں اپنی بات نہیں کر رہا، لوگوں کی بات کرو. ایک کے بعد دوسرے کو لایا گیا، دوسرے کے بعد تیسرے کو لایا گیا. اگر آپ جاگتے ہوئے مقدر سے مجلس سماعت فرما رہے ہیں تو میں دوسرا فکرہ کہتا ہوں.
میں نے کہا ایک کے بعد دوسرے کو، دوسرے کے بعد تیسرے کو، شخصیت بدلتی گئی، معیار بدلتا گیا. سلامت رہو، مولا تواڈی زندگی کرے. ایک کے بعد دوسرے کو، دوسرے کے بعد تیسرے کو، جیسے شخصیت بدلی ویسے ہی معیار بدلا. اس مقام پر جو معیار کل تھا وہی معیار آج ہے. نہیں ایسا نہیں، جتنا علی پسند ہے دونوں ہاتھ بلند کر کے نعرہ حیدری. سلامت رو مولا، تمہیں سلامت رکھے. مجلس میں ہر بندہ نہیں بولتا، بولتا وہی ہے جس کا بولنا علی کو پسند ہو. توجہ ہے، غازی تمہیں سلامت رکھے. اس لیے کوشش کیا کرو مجلسوں میں بولنا. سامعین گرامی قدر، جو معیار کل تھا وہی معیار آج ہے. یہاں پہ معیار نہیں بدلتا، توجہ ہے یعنی صاحبان کی، یہاں پر معیار نہیں بدلتا. امام حسین بادشاہ آپ کو سلامت رکھے، رزق نیاز میں اضافہ فرمائے. میں نے قیاس کیا، جو معیار کل تھا وہی معیار آج بھی ہے. میں شیعہ سنی حضرات کو متوجہ کر کے فکرہ کہنے لگا ہوں، ہم شخصیت پرست نہیں. جاگو جاگو جنہیں سمجھ آ رہی ہے، ہم شخصیت پرست نہیں، ہم شخصیت کو دیکھ کر نہیں مانتے، ہم معیار پہ مانتے ہیں. اور آؤ علی والوں کا معیار دیکھو. ہمارے نزدیک ماننے کے تین معیار ہیں. کتنے معیار؟ شاہ جی تین معیار، قرابت، وصیت، فضیلت. ہائے ہائے، جیو مولا تمہیں سلامت رکھے جو پچھلے ہاتھ اٹھا رہے. کتنے معیار ہیں؟ تین، قرابت، وصیت، فضیلت. ہم سب سے پہلے دیکھتے ہیں کہ اس کار رسول سے قرابت والا سلسلہ کیا ہے، توجہ ہے اب حضرت کی. پھر دیکھتے ہیں کہ اس کے لیے وصیت ہے یا نہیں. پھر دیکھتے ہیں کہ اس میں کوئی فضیلت بھی ہے کہ نہیں. اب وقت اتنا نہیں کہ میں ہر بات کو کھول کھول کے بیان کروں. پہلا فکرہ، ہم کیا دیکھتے ہیں؟ قرابت. ہم قرابت کے ساتھ کسی کو خلیفہ مانتے ہیں، کسی کو امام مانتے ہیں. آؤ مجھے بتاؤ، علی سے بڑھ کر محمد کا قریبی کون ہے؟ ہائے ہائے، توجہ ہے بزاد کی. پہلا فکرہ، علی سے بڑھ کر محمد مصطفیٰ سے قریب کون ہے؟ توجہ ہے، علی سے بڑھ کر محمد مصطفیٰ کے قریب کون ہے؟ دیکھیے، ہمارے نزدیک ہم مسلک کی بات نہیں کرتے، فرقے کی بات نہیں کرتے. انڈیا کاکوری کا رہنے والا عین الحیدر علوی، انہوں نے اپنی کتاب مولود کعبہ میں لکھا، اور میں نے پہلے عرض کیا ہے کہ ہم مسلک کو نہیں دیکھتے. یہ عین الحیدر علوی ہمارے مسلک کا نہیں، توجہ توجہ، شاہ جی ہمارے مسلک کا نہیں، اہل سنت ہے. لیکن آل محمد کی عزت کی قسم، بڑے خوبصورت فکرے اس نے لکھے مولود کعبہ میں. اس نے لکھا کہ علی محمد مصطفیٰ کے اتنے قریب ہوئے، اتنے قریب ہوئے کہ محمد مصطفیٰ کی سانسوں سے خوشبو علی آنے لگی. مولا سلامت رکھے، توجہ ہے اب حضرت کی. علی محمد مصطفیٰ کے اتنے قریب ہوئے کہ حضور کی سانسوں سے خوشبو علی آنے لگی. پھر سنیے، علی محمد کے کتنا قریب ہے. اعلان ہوا حضور کو، اعلان رسالت، پیغمبر نے اعلان رسالت کیا. جو پیغمبر کو امین مانتے تھے، صادق مانتے تھے، پیغمبر کے خلاف ہو گئے. جنہوں نے پیغمبر کا کلمہ پڑھا تھا، بھائی جان ان کا بھائی ان کا دشمن، رشتہ دار ان کے دشمن، خاندان ان کے دشمن، سب مخالف ہو گئے. پھر حکم ہوا، اے میرے خبیب، انہوں نے ان کو چھوڑ دیا ہے،
اے پیغمبر کلمہ پڑھنے والوں کے درمیان میں رشتہ اخوت قائم کر، غازی تواڈی زندگی کرے، سلامت رہو، مولا تمہیں سلامت رکھے، ان کو ان کے بھائیوں نے چھوڑ دیا، اب تو انہیں بھائی بھائی بنا، سار اٹھاؤ تو فکر کرو، پیغمبر نے مکہ میں کھڑے ہو کر جس کی طبیعت ملتی تھی، جس کا مزاج ملتا تھا، جاگو دو تو میں فکر کہوں گا، پھر شبیر شاہ جی دعا میرے بادشاہ جی، پیغمبر نے دیکھا جس کی طبیعت ملتی تھی، جس کی نیت ملتی تھی، جس کا مزاج ملتا تھا، جس کا خون ملتا تھا، اس کا ہاتھ پکڑا، اس کے جیسے کے ساتھ اس کا رشتہ قائم کر دیا، اب مجھے نام لینے کی ضرورت نہیں، میں نام نہیں رہوں گا، پیغمبر نے کہا تو اس کا بھائی ہے، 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 سب کو بھائی بنانے کے بعد پیغمبر نے علی کو قریب کیا، سینے سے لگایا، ارشاد فرمایا شاہ علی انت اخی فی دنیا والآخرہ، علی تو دنیا میں بھی میرا بھائی ہے، آخرت میں بھی میرا بھائی، جیو مولا تو ان سلامت رکھے، امام حسین بادشاہ آپ کو سلامت رکھے، سلامت رہے یا علی کہنے والے، اللہ اس مجلس عزا کا صدقہ شفاقت بھائی، بابا قمر الدین اور محمد صادق، خدا ان کے درجات کو بلند کرے، ان کے جتنے آل اولاد اس مجلس کا اہتمام کر رہے ہیں، حسین کی ماں نے قیامت تک سلامت رکھے، توجہ ہے حضور، کیا کہا، یا علی انت اخی فی دنیا والآخرہ، علی تو دنیا میں بھی میرا بھائی، آخرت میں بھی میرا بھائی، چلو ایک فکرہ اور کہتا ہوں، اگرچہ جلدی ہے لیکن ایک فکرہ اور سنیے، صرف مکہ میں بھائی بھائی نہیں بنائے، جب مدینہ میں پہنچے پھر حکم ہوا انہیں بھائی بھائی بناؤ، پھر رشتہ اخوت قائم کیا، پھر پیغمبر نے ایک کو دوسرے کا بھائی بنایا، یعنی مکہ اب مدینہ، پہلے مکہ مکہ میں بھائی، اب مدینہ میں ایک مکی کو اٹھایا مدنی کا بھائی بنا دیا، توجہ ہے یعنی صاحبان کی، ایک مکہ کو مکی کو اٹھایا مدنی کا بھائی، میں کہتا ہوں یا رسول اللہ یہاں پر مدینہ ہے، یا رسول اللہ وہی انتظام کہ آپ نے ایک ایک کو اٹھایا اور جس کی طبیعت ملتی تھی اس کا بھائی بنا دیا، آل محمد کی عزت کی قسم، پیغمبر نے مدینہ میں بھی جس کا مزاج ملتا تھا، جس کی طبیعت ملتی تھی، جس کا خیال ملتا تھا، توجہ ہے، بہت بڑا فکرہ میں نے کہا آپ پیچھے رہ گئے ہو، پیغمبر نے اسے اس کا بھائی بنا دیا، پھر پیغمبر نے علی کو قریب کیا اور فرمایا یا علی انت اخی فی دنیا والآخرہ، علی تو دنیا میں بھی میرا بھائی، تو آخرت میں بھی میرا بھائی، مکہ میں بھی پیغمبر نے کہا علی تو دنیا میں بھی میرا بھائی، تو آخرت میں بھی میرا بھائی، آپ چپ بیٹھے ہیں، پیغمبر نے پورے دنیا کو سمجھا دیا ہر رشتہ ٹوٹ جائے گا، علی کا رشتہ محمد سے نہیں ٹوٹے گا، محمد کا رشتہ علی سے نہیں ٹوٹے گا، توجہ فرما رہے ہیں بزار سامعین گرامی قدر، آخری فکرہ تقریر تمام ہو رہی ہے، ہمارے نزدیک کتنے معیار ہیں، تین، قرابت، وصیت، فضیلت، اب ہو سکتا ہے میں تیسری فضیلت بیان نہ کر سکوں کیونکہ وقت کو دیکھتے ہوئے، لیکن دوسری وصیت سنیے، دوسرا معیار، وہ معیار کیا ہے، وصیت، وصیت کیا ہے، توجہ ہے، وصیت، وصیت میں تاریخ کہتی ہے پیغمبر بیٹھے ہیں سارے رشتہ دار قریب، ہر رشتہ دار قریب ہے، صحابی قریب ہیں، ازواج قریب ہیں، رشتہ دار قریب ہیں، پیغمبر نے ارشاد فرمایا
اور ان رشتہ داروں میں حضرت عباس بن عبد المطلب حضور کے خاندان کے بزرگ ہیں، چچا ہے، بھائی چچا سے بڑھ کر قریبی کون ہوگا؟ توجہ ہے، چچا سے بڑھ کر رشتہ دار کون ہوگا؟ سنیے وصیت، سنیے ابن عباس، عباس بن عبد المطلب، حضرت عباس کو مخاطب کر کے حضور نے فرمایا میں اگر آپ کو کچھ وصیت کروں آپ اس پہ عمل کریں گے؟ آپ میرے دین کو محفوظ کریں گے؟ ایک مرتبہ حضرت عباس بن عبد المطلب انہوں نے ارشاد فرمایا یا رسول اللہ اب میں بوڑھا ہو گیا ہوں، اب میں بوڑھا ہو گیا ہوں، میں یہ بھار نہیں اٹھا سکتا، یا رسول اللہ میں بھار نہیں اٹھا سکتا، تاریخ کے من و ان فکرے لکھتا ہوں۔ شیعہ سنی حضرات، پیغمبر نے ایک مرتبہ کہا اینہ علی، شاباش شاباش علی کے چاہنے والوں، مولا تمہیں سلامت رکھے، پیغمبر نے فرمایا میرا علی کہاں ہے؟ علی کو قریب بلایا، شاہ جی قریب بلا کر پیغمبر نے فرمایا یا علی اگر میں آپ کو وصیت کروں آپ اس پہ عمل کریں گے، میرے دین کو محفوظ کریں گے؟ تاریخ نے لکھا علی کی آنکھوں سے آنسو نکلے، ادب سے سر جھکا دیا، ارشاد فرمایا بادشاہ نوکر حاضر ہے، بادشاہ نوکر حاضر ہے۔ پیغمبر نے ایک مرتبہ بلال کو بلایا، کہا بلال جاؤ میرا امامہ اٹھا کے لے آؤ، جا کے فکرا سنو یار، جا کے فکرا سنو۔ پیغمبر نے کہا بلال جاؤ میرا امامہ اٹھا کے لے آؤ، میری تلوار اٹھا کے لے آؤ، میری آبا اٹھا کے لے آؤ، میری کبا اٹھا کے لے آؤ، میری مسند اٹھا کے لے آؤ۔ بلال گیا، ساری چیزیں اٹھا کر لے آیا، پیغمبر نے فرمایا ان ساری چیزوں کو علی میرے سامنے اٹھا کر اونٹ پہ بھار کر کے لے جاؤ تاکہ میرے جانے کے بعد تمہارے ساتھ کوئی ان چیزوں کے معاملے میں جھگڑا نہ کرے۔ بس جو میں فکرہ کہنا چاہتا ہوں وہ فکرہ سن لیجئے، وہ فکرہ سن لیجئے۔ پیغمبر نے فرمایا میرے جانے کے بعد تم سے کوئی جھگڑا نہ کرے۔ میں کہتا ہوں جب پیغمبر کا قریبی رشتہ دار بزرگ علی کا مقابلہ نہیں کر سکا تو باہر کا بزرگ علی کا مقابلہ کیسے کرے گا؟ ماشاءاللہ، بہت ہی عمدہ بیان۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ لنگر کا وقفہ ہونے والا ہے، لنگر بھی ہو جائے گا، برائے مہربانی تھوڑی سی بلند آواز سے نعرہ لگائیں۔ جن جن کا علی امام ہے دونوں بازو بلند کر کے نعرہ حیدری۔ اب آپ کے سامنے بہت ہی عمدہ فضائل و مصائب بیان کریں گے ذاکر شہنشاہ وفا ظاہر باس عاجز دیونا۔ بسم اللہ، دعائے برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن ولی کال حجت ابن الحسن، صلواتوں کا علیہ وعلی آبائیہ، فی حاضری ساعت وفی کل ساعت، من ساعت لیل و نہار، ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینن حتا، تسکنہو الرکات و تمتعہو فیہا طویلہ، یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین، یا ابا الفضل العباس، میرا مالک میرا حلق بانی اندہ پر خلوص تڈا بچھایا، تمام مومنین و مومنات دا ٹورایا، تمام پڑھن والیاں دی پڑھائی، میں حقیر عاجز دی نوکری،
اپنی بارگاہ قبول و منظور فرما نہیں نہیں بندے ڈیر سارے او معصوم فرمے دین امین اکھن دے نال صغیرہ او کبیرہ گناہ معاف ہوندن بھائی جان جڑا بندہ اپنے اپ نو بہت زیادہ امیر سمجھدا ہے جنوں کائنات دی کسے شے دی لوڑ ضرورت غرض نہیں او بے شک امین اکھے تے جڑا منگدا بن کے آیا در حسین تے پنن واسطے او بے شک امین اکھے مالک اس بستی دے اپنا کرم تے فضل فرما بانیان دا ہر چخرا جا سایو سمان سیو محنت نو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرما مالک مرن تے پہلے توبہ دی توفیق عطا فرما بہت وڈی تواڈے حق وی دعا پہ کردا میری دعا ہے مالک اتنی دیر تک کسی ادا دار ماتمی نو موت نہ آوے جتنی دیر تک کو جان ویکھے جتھے بہن بیرا نو ستر قدماں تے کسدا رہندی رہی وارث حقیقی حجت دراں امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما سرکار دی آمد پہلے سانو صحیح معنی شیعہ اسنا شریف بنن دی توفیق عطا فرما رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب صلی علی محمد وال محمد فرشتوں کی سجدہ گاہ ہے چہرہ حسین کا جڑا بندہ بول سکتا ہے بھائی جان بسم اللہ صدقے جاواں جی فرشتوں کی سجدہ گاہ ہے چہرہ حسین کا اور شیطان سے بولا وہ اللہ حسین کا کیڑی گل لے جا اپنی عبادتیں اور نکل جا یہاں سے مجھے تو بس کافی ہے ایک سجدہ حسین کا بسم اللہ مالک تواڈیاں دینیاں دراز فرمان اے باجمات جنہ دا نماز پڑھن دا ارادہ ہے او مہربانی فرماؤ تے اگلیاں صفحہ مکمل کرو آو جی عشق دی نماز ہے تے باجمات نماز پڑھی ہے آو مہربانی کرو سکیاں جائے صفحہ بالکل سکیاں ٹھیک نعرہ تکبیر ایویں نہیں با کسر چھانی توحید رل کے بیٹھے ہو حالانکہ اکبر دا نام بہت بلند ہے اکبر آدھے انہوں نے جڑا بہت بلند ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت بابا دے بلند صلوات غلط روش پہ چلیں یہ ہمارا کام نہیں تھوڑی جی توجہ جی جا کے جی غلط روش پہ چلیں غلط روش غلط رستہ غلط روش پہ چلیں یہ ہمارا کام نہیں یہ ان کا کام ہے جن کا کوئی امام نہیں تھوڑا جا بولیو یا بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ یا علی یا علی سن فخرے ایک نہیں پانچ نہیں بارہ امام ایک ہو جے تو کام کنہ دائے غلط روش پہ چلیں یہ ہمارا کام نہیں یہ ان کا کام ہے بولو جن کا کوئی امام نہیں ہم اپنے وطن کی مٹی سے پیار کرتے ہیں کیوں عاشق ہیں ابو تراب کے نمک حرام نہیں یا علی یا علی اگے بھی التجا کیتی ہے تے بار بار کر دیا رہنا مہربانی فرماؤ دو دو قدم اگے آ جاؤ آ جاؤ جڑے اٹھ سکدے ہو جڑے تندرست ہو جڑے بیمار ہو بیٹھے رہو آ مہربانی صلوات کریمہ کربلا دی ذات تے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمد لله رب العالمين
والعاقبة للمتقين بني شرية ذات الصلوات الذي كلا في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين رسول دي ذات بلند صلوات مالك عزت رزق بہت وچ اضافہ فرما جائے الصلاة والسلام على وزيره ووزيره وابن أمه ووارث علمه علم الأولين والآخرين علي ولي ذات بلند صلوات جب تیرے خطبے دی بات آتا نہیں باطن چار سترہ بھائی جان سرکار عباس علیہ السلام دے علم دی اے میرا ورد ہر مجلس دے کہ اکثر ساڈے تے سید زیادہ لوگ سوال کردے نے کہ علم عباس لاندے کیوں نے نسب کیوں کردے نے دسنا چاہیے نا جی جب تیرے فضائل کے سمندر نظر آئے دریا ہمیں قطرے کے برابر نظر آئے اس واسطے غازی کا علم نصب کیا ہے کہ 100 میل سے دنیا کو میرا گھر نظر آئے عزت رزق بہت بھی اضافہ فرمائے بسم اللہ کراں دریا کو موج اور موج کو پھر پیاس بانٹتا ہے دریا کو موج اور موج کو پھر پیاس بانٹتا ہے یہ کون اپنے ہونے کا احساس بانٹتا ہے حیرات کائنات کو ہاتھوں کے بغیر یا اللہ بانٹتا ہے یا عباس یا علی بسم اللہ مالک تواڈی عزت رزق اضافہ فرما یا علی بسم اللہ کرن جی مالک تانو سارے انو ایسے سال امام رضا علیہ السلام بادشاہ دی زیارت نصیب فرمائے دل راضی کار سڑیا جے سونا استقبال کیتا جی ہن میں کنجوسی نہ کراں میرا دل چند ہے اس سے بادشاہ دا ایک تانو قصیدہ سنا آواز بالکل تھکے نے بھائی جان بڑا سونا ساتھ دے رہے ہیں تے تسی بھی بڑا سونا ساتھ دے رہے ہو بابا جی 10 محرم دا ڈھیں علی دا علی پتر گھوڑے دی زین تے سوار ہو کے میدان کربلا وچ آئے میرا تواڈے تے سوال ہے ہر بندہ اکھا رکھدا ہے بھائی جان سیدہ ہر چہرے تے کتنیاں اکھا ہوندیاں تھوڑا جا بولیو جنہاں نے آئے نے 2 فوج کتنی محالف آئی 9 لاکھ اکھا کتنیاں ہو گئیاں جی 18 لاکھ جیڑی ہستی 18 لاکھ کولو نیندر کھولے اس نوں عباس آ بسم اللہ جس بادشاہ دی تلوار اجاں نیام وچ ہووے تے انہاں دی نیندر اڑ جائے انہوں عباس آ دے اور جس ہستی دی آون دی دعا خود جناب سیدہ کرن اس نوں عباس آ دے صلوات علی محمد ذات میرے بادشاہ کربلا میدان چائے قافلے دے کچھ بندے ہمت کر کے انہاں دی بڑی ہمت آئی کیونکہ ساری فوج سرکار عباس واسطے کٹھی ہوئی اے ہمت کر کے نہ 2-4 بندے اگے ودے تو کون ہے کتھوں دا وسدا ہے تیرا نام کیا ہے تھوڑا جا بولیو تیرا نام کیا ہے
اومیل میرے بادشاہ نے تبسم فرمایا انہا لوگن محطب ہو کے تعرف کروایا فرماما جی صلوات علی محمد میرے بادشاہ فرمایا تمہیں اتنا بتا دوں میں عشرہ تواری دعا دا صدقہ منگلہ ڈائم پڑھے ہے اور ایس پہلے مصرے تھے میرپور آزاد کشمیر سادات کلونی امام بارگاہ اٹھ مرون راتی 12 بجے پڑھے ہے اور ایس فکرے تھی منو اگے کسے جان نہیں دیتا حوصلہ فضائیاں ممبر تھے انعامات تو میں کہا اپنے علاقے کلومی مور لوا لیے تو دعا لے لیے تمہیں اتنا بتا دوں میں مجھے عباس کہتے ہیں یا علی تمہیں اتنا بتا دوں میں مجھے عباس کہتے ہیں تیری ہستی مٹا دوں میں مجھے عباس کوئی بول سکتا تھا بولے یا علی بسم اللہ کران جی بچیاں دیاں زندگیاں دراز ہون جے مالک کسے کمینے دا تو انو متاج نہ کرے قدردان بھی بندے تشریف فرماؤں دے بسم اللہ کران نقیبِ ممبر صاحب مالک عزت رزق بہت بھی جدافہ فرمان جے تو آڑے کوئی دعا لگے اے بزرگ اکثر میرے واسے دعا کر دینے نام آکھو مزید دعا کروائیے مالک اینا ہم سے تو تندرستی علی دنگی دیں بابا یاد انہیں پانی ساڑے قبضے بچے پانی تے قبضہ ساڑے نیرہ تے دریامہ تے قبضے ساڑے میرے بادشاہ نو جلال آیا مرتضی علیہ جدنال فرمایا ہے میں ایک اگر کر دوں اشارہ ایک میں دریا کی روانی کو تو آڈا جے قبضہ ہے بسم اللہ کران بسم اللہ اگر کر دوں اشارہ ایک میں دریا کی روانی کو وہ دہیلے کہ آ جائے میرے قبضے میں پانی کو وہ دہیلے کہ آ جائے میرے قدموں میں پانی کو مٹی پانی بنا دوں میں مٹی پانی بنا دوں میں مجھے عباس بسم اللہ صدقے جاواں جی یا علی کوئی دل لگا جی کنجوسی نہ کر اگلا شعر بھی سناواں صلوات آخری بندے تک بلند آواز دے نال اج نے فوجاں ساڈے کول لشکر ساڈے کول تلوار ساڈے کول تیر ساڈے کول میں کیا کدے بھی کہہ سکتے ہو لعنت بھی ساڈے کول وہ بھی تو انہاں کول ہی ہے میرے بادشاہ نو جلال آیا ہے میرے بادشاہ نے اکھا چاک پا کے گل کیڑی کیتی ہے میں ایک حملہ کروں ایسے تو دیکھے ہی تو مر جائے ہے کو بندہ بولنے والا یا علی میں ایک حملہ کروں ایسے تو دیکھے ہی تو مر جائے اگر سردار کہہ دے تو کوئی سر نہ نظر آئے یہ سر دڑ سے اڑا دوں میں یہ سر دڑ سے اڑا دوں میں مجھے عباس بسم اللہ کران جی ٹائم میرا بالکل نزدیک تواڈی دعا دے نال پڑھنے پے ورنہ سفراں دے تھکے رات دین دے جگراتے تواڈا پیار پھڑا گیا منو صلوات علی محمد زاد مسائے پڑھا گے
اچھا جی ٹھیک ہے ذکر ہے آلے پیغمبر دا ذکر ہے آلے پیغمبر دا نال سوگ بطول دے دل بردا جے کو نہیں باندا اوئے اٹھ جاوے صدقے یا علی یا علی لفظ آ رہا باندا اس طرح کی دا لفظ ہے جس طرح سے پنجابی کہنے فلانا بندہ سانو باندا ہی نہیں اج کن اسی سارے کہہ سکنے یزید سانو دو اکھی نہیں باندا اے ذکر ہے لے پیغمبر دا نال سوگ بطول دے دل بار دا جے کو نہیں باندا اوئے اٹھ جاوے ایتھے آل نبی دے دشمن دے ایتھے آل نبی دے دشمن دے اساں سہ ونجنی اے بے عزتی جیڑا نہیں سہندا اوئے اٹھ جا یا علی یا علی جزا کھائیے او دا گائیے اے سارا رزق کجلی دا ہے پر دس ترہان علی دا ہے علی دا ہے اس دنیا تے جو آندا ہے اس دنیا تے جو آندا ہے او میرے پیر علی دا کھاندا ہے جیڑا نہیں کھاندا اوئے اٹھ جا سلطان الانبیاء وجہ تحلیق کائنات مرسل اعظم شافی روضہ محشر صاحب کعبہ قوسین ادنا سلطان الانبیاء ظاہری دنیا تے آخری وقت میرے بادشاہ نے کچھ لوگوں نے کول بلایا یاد رکھیا ہے میں دو چیزاں تواڈے درمیان ہم وزن تے ہم پلہ سید دادا میری گل دی تائید کرنی ہے چھڈ کے جا رہے ہیں انہاں دو دے نال تمسک رکھنا ہے یعنی کہ ایک نو مننا ہے تے دوجی نو نہیں مننا انج نہیں کرنا دو نو مننا دو وے لازم ہے ایک لمبے جے قد دا بندہ اٹھیا ہے آدھا ساڈے واسطے قرآن ہی کافی ہے ساڈے واسطے تھوڑی جی توجہ سید دادا کرنی ہے ساڈے واسطے قرآن ہی کافی ہے ہن وی کئی بندے آدے نے ساڈے واسطے قرآن ہی کافی ہے کدا نہ جلال وچ آون والے رسول نو جلال آیا ہے ایک محاتب ہو کے گل کیڑی کیتی ہے قرآن مجید نہیں کافی اند نال ہے لازم آل میرے آل میری اینا دو مانو جو چاندہ ہے اینا دو مانو جو چاندہ ہے او میری محفل بچے او بے سنگدہ ہے جیڑا نہیں چاندہ آئے او اٹھ جا یا علی یا علی بسم اللہ کرام عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی آباد کس راہ سے یہ سہن فاطمی ہوا کس کی لگی نظر کی گھر ماتمی ہوا فضائل نفان کیا جا سکتا ہے سید دادا مصائب غم دا نہ ہیں آؤ نہ بیبیاں رل کے روئیے انہوں نے پتروں بھائی جان رل کے روئیے جڑیاں سکیاں بیراواں دیاں لاشاں تے رج رو نہیں سکیاں ناراض نتی میں قیدن تے اللہ جانے چند باندھا کیڑے خیال وچ نے بسم اللہ بسم اللہ
کیڑے وقت دا بند پڑے تھوڑی جی میں تمید کراں تاکہ تانوں پتہ لگے کون پیادا ہے تے کے کو پیادا ہے لے پئی ویر دی مقتل گا چوں دی امڑی میرا پڑھنا سکھ ہے تہاڈا چپ کر کے سننا سکھ میرا تہاڈے تے سوال ہے سید دادا کیا سید زادی اپنی مرضی دے نال لتھی ہے مڈی سین کیویں لتھے نے لتھی غازی وانگو معمل تو تے وچ مقتل لاج نبیان دے لاندی جاتے لاش بیرا تائیں گئی ہے زینب اٹھ دی باندھ کسے میرے تے سوال نہیں کیتا زاکر صاحب غازی وانگو کیویں غازی دے بازو ہن کوئی نہ مڈی سین دے رجے ہوئے ہاتھ بسم اللہ کر لتھی غازی وانگو معمل تو تے وچ مقتل لاج نبیان دے لاندی جاتے لاش بیرا تائیں گئی ہے زینب اٹھ دی باندھ آدھا پہ پتھر ہٹا کے آئے وہ سین مڈی وا تے ڈٹھی لاش پمال بیرا دی اور انہیں نے بی رو کے یادنے تے کو کفن پویں دی آئے میں صدقے جوان ہائے وہ دفن کریں دے مجبوری آیون دی لے پئی ویر دی مقتل گا چون دی امڑی بھائی جان چودار دید کیتے نے ہر پاسے پتراں بیراواں دیاں لاشاں نظر آ گیا لیکن ویر حسین دی لاش نظر نہیں آئی مینڈی سین حقل مار کے فرمایا سجاد او مینڈا لائک بچڑا کل ڈیگر ویلے دا مینڈا ویر لتا تے ایتھائیاں اللہ جانے نظر کیوں نہیں آندا بھائی جان جان چند قدماں دے فاصلے تے پتھراں دا ڈھیر ہلے آئے مظلومِ کربلا دی حقلاں دی اما دی جائی غریب را پتھراں ہے صدقے صدقے مینڈی سین ویر دی لاش دے آئے نے دیکھنا نیاز حسین میرے پاسے رجوئے ہتھاں دے نال پتھر ہٹاونے شروع کیتے جدا ویر دی لاش نظر آئی ہے نا مینڈی سین کوئی بھائی جان وسدا زمانہ یاد آیا ہے اچا رونے نے مینڈی سین تے روکیا دن مینڈا ویر میں کوئے ڈسا مدینے والا حسین توں اے جبریل دے پراں تے سمن والا حسین توں اے مورے نبوت دا سوار حسین جڑا بندہ ہن تک مکان نہیں دے سکیا اور رونے نے مینڈی سین تے روکیا دن مینڈا ویر او جیندے تے سورج دی گرمی ماں برداشت نہ کرے ہا او حسین توں اے حامد جائی ہوا حسین میاں تسا اتنے سوال پوچھے نے ایک سوال میں پوچھنا ہے اما دی جائی میں کوئے ڈسا جیندہ سورج حیا کرے ہوا زینب بسم اللہ بسم اللہ بسم اللہ عزادارو پتھر ہٹیں دیا ہویا مینڈی سین دی دید بیرا دے زخمی ہاتھ تے پیئے اگل رومنہ لیے انگلیاں پنجان دی بجائے چار تڑپ اٹھے نے مینڈی سین تے رو کے ادن مینڈا ویر میں کوئے ڈسانا انگلی کہن لہائیا مظلوم کربلا دی لاش کروٹ بدلیے تے رو کے ادن انگلی دا پوچھ دیئے میں کوئے ڈسا تیری چادر کے بسم اللہ بسم اللہ بسم اللہ اما دی جائی کل ڈیگر ویلے دا میں لتھا پیا میں انتظار کریندا رہیا مینڈی سین ادن میرا ویر مینوں اے دسا اجازت منو ایک وین دی ملی اے تنو کی آخ کے رواں مظلوم کربلا فرمایا جی میں تیرا دل آ دی رو مینی سینا دیا او مینڈا نواب وے او مینڈا کن کہہ کو کچھ نہ آکھن والا ویر تڑپنے میرے امام تے رو کے آدر میں کوئے ڈسا نواباں دیاں بہناں ایویں ہدیاں جیویں توں لاش تے آئی اما دی جائی کل ڈیگر ویلے دا میں لتھا پیا میں انتظار کریں دا رہا میڈیا بہنی میڈی لاش دیا ویران دیا لاشاں دے بہنا دے وین چنگے لگ دے نے کیا وجہ بن گئے رونے نے میڈی سین تے رو کے آدے نے کل ڈیگر دی میں کو لٹ پہ گئی تے ڈٹے ظلم میں کو مجفا دے ڈھینڈ لڑ تو پہلے او سا کوئی شمر کمینے کیتا چادر تو بتا جے تیڈی نسل بچائی اپنی تے کہائیاں کیویں او میں بلدی با وچ اچا کنڈ تے پتا رس جا دے بدماش عرب دے کوئی لٹن والا ایک ملک دا او بدماش عرب دے ہائے وہ لٹ دے رہے وہ او میڈی بیوا دی دادا جے
اماں دی جائے اتنی دیر دے نال کیوں آئے ارون نے میڈی سینٹر روکیا تے نے ناراض نہ تھی میں کہہ دن تے تے کو میں دفنا نہیں سنگ دی وجہ کیا بن گئی مینڈ ہاتھ رج گئے او وچ رسیاں دے ہاتھ پیر بنا نہیں سنگ دے تے تیڈے قاتلا میڈا ہائے وہ برکا لٹے آئے او کوئی حال سنا نہیں سنگ دے مینڈی غربت وے میں بینو کے وہ ہاتھ میت نلا نہیں سنگ دے بس ادا دارو اتنی دیر تک الیناد نے سجاد پھپیاں کو آکھ توانو قیدی کر کے شام گن ونجن ہے رات ود گئی مڑے امام دی تے رو کے فرمایا الینو حیا کرو اجاں دا پتراں بیراواں کو رج رو نہیں سنگیاں زدارو میں نے رات رو منا لے امام فرمایا اتنی دیر تک نقیب ممبر بھائی اتنی دیر تک میری کوئی پردے دار لاشاں تو نہیں اٹھی جتنی دیر تک چولیاں دے رنگ بدل نہیں گئے ادب نال پڑھن دا دیاں اشارہ سمجھ گیا تسی جتنی دیر تک چولیاں دے رنگ بدل نہیں گئے بھائی جان دنیا دی ایک رسم ہے رسم جہان دی دفن تو پہلے تے نہیں اٹھ دی لاش تو بینے ہے بھی نہیں سنیا او پوچھے قاتل تو کر گنا ویر دے بینے جین دے ویر مرن او نارو وے او کائنات چکے بینے نو ویر موئے او ایک وین کتا و او میری امال مصاحب سین یہ سردار ہستیاں ہیں کائنات کے سردار ہیں زمین و اسمان کے سردار ہیں کن بعد میں کہا گیا ہے یہ ہستیاں پہلے سے موجود ہیں ذاکر اہل بیت کے ممبر سے آنے سے پہلے ایک مولا حسین بادشاہ کا فضائل اس کے بعد ذاکر کو میں ٹائم دیتا ہوں امام حسین بادشاہ وہ ہستی ہیں وہ سردار ہیں وہ مالک و حال دو بندے ایک بندہ بیٹھا ہے ایک بندہ کھڑا ہے جو بندہ بیٹھا ہے وہ مولا حسین بادشاہ کے ماننے والا ہے چلو جناب لنگر کا وقفہ ہو گیا ہے لنگر کے وقفے کے بعد فوراً فری ہو کے آپ مجلس سزا میں دوبارہ تشریف لیں برائے مہربانی رش ختم کر کے مجلس سے عزام تشریف لے آئیں اللہم صلی علی محمد و آل محمد اللہم صلی علی محمد و آل محمد مومنین سے گزارش ہے کہ مجلس عظام پنڈال میں تشریف لے آئیں تاکہ مجلس کا باقاعدہ آغاز ہو جائے مومنین سے گزارش ہے کہ مجلس میں تشریف لے آئیں تاکہ مجلس عزا کا انعقاد ہو جائے پڑھنا آ جاؤ ماشاء اللہ اب آپ کے سامنے ننے ذاکر ذاکر علی عباس فضائل پڑھیں گے مولا کے اتنی دیر میں عوام سے ریکویسٹ ہے کہ پنڈول میں تشریف لے آئیں اللہم صلی اللہ محمد امار صلوات پڑھ لے ایک بار اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات
الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين صلوات رب کونین کے رازوں کو علی کہتے ہیں رب کونین کے رازوں کو علی کہتے ہیں اور دین اسلام کے نازوں کو علی کہتے ہیں اور دین اسلام کے نازوں کو علی کہتے ہیں تم جو کہتے ہو علی جز بے عبادات نہیں ارے ہم رسولوں کی نمازوں کو علی کہتے ہیں صلوات پڑھ لے ایک بار سارے کل بزم کائنات ہے کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں کل بزم کائنات ہے کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں شیر خدا کا ہاتھ ہے شیر خدا کا ہاتھ ہے زہرا کے ہاتھ میں کل بزم کائنات ہے صلوات اللهم صل علی محمد و آل محمد مومنین سے گزارش ہے کہ جو اباب باہر تشریف فرما ہیں برائے مہربانی پنڈال میں تشریف لے آئیں مجلس اعضاء کا باقاعدہ آغاز ہو چکا ہے جو لوگ تھوڑے پیچھے بیٹھے ہیں آگے آگے آ جائیں مجلس کا ماحول بن جائے گا تاکہ پڑھنے والوں کو آسانی ہو جائے گی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری اب آپ کے سامنے ذاکر اہل بیت ذاکر غلام باس آوان چکوڑی بہت اچھے انداز میں فضائل و مسائل محمد و آل محمد کے بیان فرمائیں گے صلوات سارے حضرات مل کے صلوات پڑھو مل کے نعرہ تکبیر مل کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اچھی آواز نال صلوات پڑھو سب تو پہلا
سید غیر سید دوت بیرا بیٹھے ہو سارے دی اجازت ہے نوکری شروع کرا رزق دیتے ہیں کمال دیتے ہیں رزق دیتے ہیں کمال دیتے ہیں ہم کیوں کسی سے مانگے مجھے زہرا کے لال دیتے ہیں تمام شبیر کی ولایت کا آنگن زندہ ہے تمام شبیر کی ولایت کا آنگن زندہ ہے نظر نظر سے شائع مشرقین زندہ ہے نظر نظر سے شائع مشرقین زندہ ہے علی کی بیٹی تیری عظمت کو سلام علی کی بیٹی تیری عظمت کو سلام سنا ہے تیری وجہ سے حسین زندہ ہے ہر مجلس وچ ربائی پڑھدا رہندا رب کدی بھی آپ نظار ہوندا جنہاں پیدا کردا پنجا ہتھیاں رب کدی بھی آپ نظار ہوندا جنہاں پیدا کردا پنجا ہتھیاں نو نہ عرش فرش لو محفوظ ہوندا نہ ویندا انہاں دیاں مستیاں نو اجے بھی ویلے غفلت تو بعد آ جا اجے بھی ویلے غفلت تو بعد آ جا چھڈ خواب دیاں بت پرتیاں نو جتھے ذکر خدا دا نہیں ہوندا رب اجاڑ دیندا اے انہاں بت اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وشيوادنا الصلوات الذي رحمت العالمین اچھی آواز نال صلوات قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین نعرہ حیدری آج دی مجلس دی ابتدا اپنی زبانی نہیں حدیث تکلین اپا دا آقا قاسم دا چاچا من کیوں نہ آقا کربلا دا خطیب کربلا دا شہید آقا حسین بادشاہ دی شان دی ربائی سناونا چاہندا جی جس مقام تے بیٹھے ہو تو جو میٹے پاس رکھنی ہے نماز نی جاؤ تدارتا ہے کی تارا ہموار حسین نماز ہے چابی ویکھنا میٹے پاس نماز ہے چابی جنت دی چابی بردار نماز کھولے در جنت دا تے کر در تو پار حسین نماز تو پوچھ وچ جنت دے ہر دا سردار تھوڑی طبیعت لڈے ایک اور بھائی سناونا چاہتا
نماز متاو جه وقتان دی اور وقت نماز حسین نماز متاو جه وقتان دی ہر وقت نماز حسین نماز دا بخت نماز ہووی تے نماز دا بخت سامت قرآن بھولیندا نہیں سامت آدن قرآن نو قرآن بولدا نہیں خاموش ہے تے بھولندی کیڑی شے سامت قرآن بھولیندا نہیں ہوندی آواز حسین پاک رتول دا تجدا احد آئے دار اتل نماز یا جتنا یا جتنا ٹائم دیتا گئے اتنے پڑھتا ہوں کہ اللہ صاحب تشریف لائے نے اچھی آواز دینا سلوات پڑھو کل دنیا نے عقل کھپائیے کل دنیا نے عقل کھپائیے عقل کھپائیے کل دنیا نے عقل کھپائیے پھر بھی ذرا سمجھ نہ آئیے یا یا لوگ آدے ہیں جڑے لوگ آدے نا نبی دیاں چار دیاں ہیں نبی دیاں چار دیاں ہیں انہاں مخاطب ہو کے شیر سنانا چاہندا جی جی تے مقام تے بیٹھے ہو تو جمعے دے پاس رکھنی اچھی آواز دے نال سلوات اونچے ہل دیا چار نبی دیا جہل دیا چار نبی دیا بچ مبالے ایک کیوں آئیے دنیا نے عقل کھپائیے او عقل کھپائیے میری سین دا حراد جڑے نہیں مندے ہن جڑے منکر ہیں شیر سنانا چاہندا ہن جڑا منکر اس بی بی دا جڑا منکر اس بی بی دا خالق اس تے لعنت پائی یار اچھی آواز دے نال تلوات پڑھو آخری شیر کدی تے دا سناونا چاہندا جی جت مقام تے بیٹھے تو جو میٹے پاتے رکھنی زہرا دی ماں دے ٹکڑے کھا کھا زہرا دی ماں دے ٹکڑے کھا کھا عرب دے کمیاں شہرت پائیے
میڈے حصے دا فضائل ہو گئے اکھ جانن تے او سین جانے جڑی شام دے بازار چا کے ادری مسلمانوں منو چادر دے تواڈے نبی دی دھیاں بازار لنگ وے تاں چادر واپس کاڈے سا میری سین ادی جے میں چاند قدم چائے نا اے کمینہ بیڈے پاتے دے کے آدھے جے کو ٹرن دا وال نہیں آندا او باغی دی بہن میں یادی رہی ہاں میں باغی نہیں میں کائنات تو وڈے نہیں ماری دی بہن اے جڑے ڈی ہن نا محرم دے کسے زاکر مولوی دے محتاج نہیں ایک منظر نامہ پیش کرنا ہوندا اے رون واسطے چار ہی لفظ کافی ہوندے نے حسین کربلا زینب تے شام اتنا وقت کے مصیب کو نجی جس مقام تے بیٹھے ہو بیان کرنا چاہندا پڑھدا پیا تروں شہراں نے تے چا سیدا کو برباد تاریخ پڑھو ہے ایک کوپا دوجا شام تیجا بغا دا تے پہلے تو شہراں وچ رول موئی عمران دی بہو اولاد او تریجے شہر چ موسیٰ کاظم دے آ دفن تے شہزاد چودہ سال دا قیدی رضا غریب دا بابا موسیٰ میرے امام نو زہر ملیا ہویا انصاف دے نال تساں آپ دسنا ہے زہر ملیا ہوئے تے تڑپن واسطے کھلی جا دی ضرورت ہوندی امام کولے کھلون دی جائے بان دی جا کوئی نہیں تے دادا دروغا جیل زندان دا دروازہ لاہا میں ڈیک گنا جو اسمان دا رنگ کی دروغا جیل نہیں دروازہ لایا ہے سید نے چپیریوں ڈٹائے عقل مار کے یاد ہے دروغا جیل آج رات میں غار ڈٹائے میڑیاں اٹھارہ دیاں ہے او جڑیاں وال کھول کے بغداد والے پاتے منہ کر کے آدھی نے بابا او قیدا قدا مکسر مینو اجازت دے میں دھیاں نو مل آواں دروگا جیل آدھے رات دا تھوڑا ٹائم کہ دیوان کے آ نہیں تنگتا اجازت نہیں مل سکتی سید آدھے یاد رکھ میں تھوڑا کہتی نہیں میں اللہ دی رضا دا کہتی ہوں یاد رکھ میں اوت گان دان دا فردا وضو دا پانی چلدا رہندا اے کنڈی ہلدی رہندی اے بستر دی گرمی اوویں رہندی ارج تے ٹر وی وہندے ہن تے آ وی وہندے ہن مدینہ کوئی ارج تو دور نہیں اے یاد آئے رات دا توڑا ٹائم قیدی ونج کے آ نہیں تنگدا اجازت نہیں مل تنگدی سید نے کیڑا کم کیتا ہے نعرہ تکبیر بلند کیتا ہے کڑیاں ٹوٹ گئیاں علم امامت دے نال سید اپنے ویڑے چایا ہے ادھروں میری سین تھا جدی نماز لئی سین چ وضو پہ کریں دیا میری سین اکل مار کے آ دی ہے بندہ خدا تینو پتا نہیں علی دیاں دیاں تینو آدھا ویڑا ہے امام خاموش بی بی اکل مار کے آ دی ہے بندہ خدا جے تینو پتا ہوئے آ جے تینو پتا ہوئے آ اس ویڑے چ قدم بھی نہ رکھے آ اس ویڑے تو تا پکھی بھی گزر نہیں کرن دے امام خاموش بی بی اکل مار کے آدھی ہے بندہ خدا اے بندہ خدا جے کر نہیں بھولیں دا جے کر نہیں بھولیں دا تے میں رضا نو جگاواں او جس رضا دا نام آئے میرے امام دا متوان کے دیوار نہ لگائے اکل مار کے آدھا رضا دی ماں تنجان او میں چودہ سال دا قیدیا رضا غریب دا
بابا موسا کاظم او جس موسا کاظم دا نام آئے بیڑی سین باندھی باندھی زمین تبا گئی آخری وین کرنا چاہنا پیرا تے اتلا کیا دی سردار کیا قیدا موک گئی آئے سیدادا نہیں ایک ڈی رہ گیا اے کل موک ویسا میں تا دھیا نو ملن آیا میری سین آدھی جگاواں سیدادا نہیں رون دیا رسم ارد دسا میرا رضا کیتے میری سین آدھی اپنے حجرے چ سید نے کیڑا کام کیتا ہے جتھے رضا بیٹھی ہویا ہن سید نے اپنی دستار لہائی رضا دے سر تے ہاتھ رکھیا تے ہائی دستار یتیمی دی تے میڈا قائم مقام رضا اے گن کفل میڈا او کل چن بچڑا ونجے پل بغداد تے تیرے پیو دے جتا مکو کھا گئی او زندان دی گرام ہوائے خود آلاوے او زنجیر میڈے تیرے بابے دی من شائے سے ذا کا اعلان سماعت فرمائیے سات سفر چک مرتضیٰ مجلسِ ذا منعقد ہو رہی ہے جس میں پڑھنے والے علامہ اظہر باس حیدری علامہ زیم باس محتوائی ذاکر علی شاہ مومدی پور ذاکر اسکر روحانی صاحب ذاکر ظہیر شاہ طریقہ اس کے علاوہ علماء و ذاکرین ادا فرمائیں گے نتی مرم الحرام بامکام لوہر شریف لوسر شریف جس میں پڑھنے والے ذاکر علی احمد جویا خوشاب مولانا عمران باس قمی لاہور ذاکر غلام باس صدفی سیالکوٹ علامہ آغا سید ضمیر الحسن نقوی ذاکر غلام فرید جعفر ذاکر سید سکلین باس ذاکر عقیل باس حیدری مولانا نگاہ حسین ناصر تمام عملی سے گزارش ہے کہ جو بندے باہر ہیں وہ مجلس اعضاء میں تشریف لے آئیں اور جو بندے پیچھے بیٹھے ہوئے ہیں برائے مہربانی کر کے دو دو قدم آگے تشریف لے آئیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری گرمی نہیں ہے اتنی لنگر کرنے کے بعد بولنا ذرا مشکل ہو جاتا ہے برائے مہربانی علامہ صاحب ہیں آپ کے سامنے بہت اچھا خطابت فرمائیں گے مولا کے فضائل و مصائب آپ تھوڑا تھوڑا بولیں گے تو یہ بھی پڑھ پائیں گے برائے مہربانی ذرا بلند آواز سے نعرہ حیدری جن جن کا علی امام ہے دونوں بازو بلند کر کے نعرہ حیدری علامہ شاید عباس آپ سیالکوٹ دعائے سرکار ولی الاثر حجت دوراں بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ و علی آبائیہ فی ھذہ الساعۃ و فی کل ساعۃ ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و معینا حتی تسکنہ و ارزق توبہ و تمت فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرجا آل محمد باواز بلند صلوات پڑھیے گا آواز دے رہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین باواز بلند صلوات والہ الطیبین الطاہرین المعصومین اما بعد بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام باواز بلند صلوات
نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت محمد و آل محمد کی بلند ذات پہ صلوات نہایت واجب الاحترام محبان محمد و آل محمد کرم ہے آل یاسین کا کرم ہے تو آئے ہیں نا کرم ہے آل یاسین کا اور خصوصی صدقہ والی مشہد والی خراسان سلطان العرب والعجم عالم آل محمد بادشاہ امام رضا کی نالین سے لپٹی ہوئی گرد کے ذروں کے تصدق میں کاتب تقدیر نے ہمارے کاسہ دل میں ولایت علی کا خزانہ رکھا اللہ آپ سب کو سلامت رکھے آج کی مجلس میں پیغام دینا چاہتا ہوں سمجھ آ رہی ہے جی ہم نے دنیا کو ایک پیغام دینا ہے وہ پیغام کیا ہے پیغام پہ آپ بول پڑے اگلی منزل آسان ہو جائے گی ہم نے دنیا کو بتانا ہے دنیا والو تمہیں مدینہ یاد ہے مدینہ کے وارث یاد نہیں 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 سارے بندے نہیں بولے مدینہ یاد ہے وارث سارے بولے میرے ساتھ مدینہ یاد ہے مدینہ کے وارث مدینہ یاد ہے وارث یاد نہیں کعبہ یاد ہے وارث یاد نہیں قرآن یاد ہے وارث یاد نہیں آب زمزم یاد ہے زمزم کا وارث یاد نہیں بندوں کو صدقہ کھانے والے سارے یاد ہیں اور جن کے صدقے میں کائنات بنی آباد رہے صدقہ کھانے والے سارے یاد ہیں اور جن کے صدقے میں کائنات بنی اگر آپ بیدار ہیں تو لفظ کہنے جا رہا ہوں جو نبی پاک کا بچہ ہوا تھوڑا سا دودھ پیئے جو نبی پاک کا بچہ ہوا دودھ پیئے وہ یاد ہے جو زبان مصطفیٰ چوسے سلامت آباد رہیں مدینہ یاد ہے آباد رہیں اگر بزرگوں نے میرے ساتھ اتنی محبت کیا سارے کریں مدینہ یاد ہے وارث یاد نہیں کعبہ یاد ہے وارث یاد نہیں قرآن یاد ہے وارث یاد نہیں دین یاد ہے وارث یاد نہیں اسلام کا دسترخوان پر اسلام کے دسترخوان پر پلنے والے سب کو یاد ہیں اور جن کے ٹکڑوں پہ اسلام پلے وہ عمران یاد ہی نہیں جن کے ٹکڑوں پہ اسلام پلے وہ عمران یاد ہی نہیں وہ کل ایمان کا بابا یاد ہی نہیں وہ علی کا بابا یاد ہی نہیں وہ عمران یاد ہی نہیں جس کے دامن میں پناہ لے کر اسلام کی یتیمی نے جوانی سیکھی ہوئے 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 کون ابو طالب جس کے دامن میں پناہ لے کر اسلام کی یتیمی نے جوانی سیکھی اسے ابو طالب کہتے ہیں کون ابو طالب جس کے پاس کافر مشرک جس کے پاس کافر مشرک جس کے پاس کافر مشرک اب میں دیکھتا ہوں کس کی زبان اپنے کنٹرول میں ہے اور کس کی زبان لسان اللہ کے کنٹرول میں ہے جس کے پاس کافر مشرک امانتیں رکھیں اس ذات کو ذات مصطفیٰ کہتے ہیں اور جس کے پاس اللہ مصطفیٰ جیسی امانت رکھے اسے ابو طالب کہتے جس کے پاس کافر مشرک امانت رکھے اس ذات کو ذات مصطفیٰ کہتے ہیں اور جس کے پاس اللہ مصطفیٰ جیسی امانت رکھے
اسے ابو طالب کہتے ہیں. اصل میں بات یہ ہے کہ کائنات کے نبی نے فرمایا میں تمہیں لاوارث چھوڑ کے نہیں جا رہا، ہدایت کیا قیامت تک انتظام کر کے جا رہا ہوں. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے عرض کی شاہ نبی اللہ وہ انتظام کیا ہے؟ فرمایا دو چیزیں چھوڑ کے جا رہا ہوں، قرآن اور اہل بیت. قرآن چھوڑ کے جا رہا ہوں اور دوسرا اہل بیت. اگر انہاں نال پیار کیتا جے تو پھر تسی گمراہ، تو جے انہاں نوں چھڑ دیتا تو پھر پاویں ایتھے رہو تے پاویں جتھے رہو پھر گمراہ ہی. اصل چ گل ہے کہ بندے ضد کر لئیے، کی کر لئیے؟ تے ضد چنگی پاویں لال موسے ہوئے پاویں سیالکوٹ ہوئے، ضدی بندہ چنگا کیوں بھائی جان؟ ضد اچھی نہیں. بندہ وہی جہاں منصف مزاج ہوگی، حق نو تسلیم کرے. حضرت عیسیٰ علیہ السلام، توجہ ہے، حضرت عیسیٰ علیہ السلام 700 بندیاں چنا، 7 بندے چنے نے، کنے صاحب کر کے دسیو ذرا، 700 چوں 7 تے 7 چوں نہیں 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 وہ 700 بندے چو ایک چنے ہیں. تو سرکار آدھے آج چل تبلیغ تے چلیے، کتے چلیے؟ تبلیغ تے بھائی جان، تبلیغ تے ٹر پہ تے ظاہر ہے ہوں تسا لنگر کیتا ہے، لنگر دی ضرورت ٹائم نال ہوندی ہے. حضرت عیسیٰ علیہ السلام فرمایا وہ میرے نال دیا ساتھیا تیرے کول کنے پیسے نے؟ آخر لگا 2. سرکار فرمایا میرے کول 1 کے کنے ہو گئے؟ سارے بولیو. ناظم امبر بھائی اللہ آپ کو سلامت رکھے، میں نتیجہ دینا چاہتا ہوں اور نتیجہ ایسا دینا چاہتا ہوں تاکہ دنیا کو پتا چلے ہم علی و ولی اللہ پڑھنے والے اگر کسی کو مانتے ہیں تو قرآن کی وجہ سے، قرآن اور اہل بیت. سرکار فرمایا نا اچھا 700 بندیاں جو ایک چنے، ایک چن کے نہ تبلیغ تھے، توجہ ہے؟ فرمایا تیرے کو کنے پیسے نے؟ انہیں کنے آکھے؟ آخری بندے 2. سرکار فرمایا میرے کو 1 کنے ہو گئے؟ 3. سرکار فرمایا تو جا کے روٹی لے آیا. انہیں جا کے 3 روٹیاں لیا پیسے دیا تو راہ چ سوچن لگ پیا انہیں تو 1 دتا ہے تو میرے 2 نے تو کھانی ادھی ادھی کیوں نہ اتنے بہ کے میں 1 روٹی آپ کھا لاں. سلامت، کیا بات ہے، کیا بات ہے، آکی ایسی بھائی رضا مادی ہاں سلامت رو. 3 روٹیاں نے 1 ایتھے کھانا، 2 لے کے سرکار کو، انہیں 1 روٹی ایتھے کھا دی، کھا کے تھے سرکار کو گیا اکھ لگا لو بسم اللہ سرکار رکھ دیتا. سرکار کنیاں روٹیاں؟ سرکار فرما کنیاں لبیاں نہیں؟ اکھ لگا 2. کنیاں؟ 2. سرکار فرما 3 نہیں سن؟ نہیں سرکار. سرکار فرما ٹھیک ہے. سرکار نے کھانا کھدا جڑا گوشت سی نا پرندے دا سی، اڈیاں سائڈ تے رکھی جائے. جدو مکمل کھانا کھا لیا نا نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیریں. حضرت عیسیٰ علیہ السلام نے کسی دا نا لے کے اشارہ کیتا ہے؟ آباد رہے، کیا بات ہے. ہاں حضرت عیسیٰ علیہ السلام نہ لیا تو وہ پرندہ جہاں ٹانچا سی نا ڈیاں وہ پرندہ بن گیا، پرندہ بن گیا اتھے بہ گیا. تو حضرت میرے لئے ویکھو میں مثال دینا پیا سمجھانا پیا بندے ویکھن لگ پے نے اتھے بہ گیا. حضرت اشارہ کیتا پرندہ بن کے تھے زندہ ہو گیا. کہندا ہے کیا بات ہے تہاڈی، تسی تے بڑے پہنچے ہو. واہ واہ نبی اللہ کیا بات. سرکار فرمایا داد تھوڑی دے یہ بتا روٹیاں کتنی تھی. دس روٹیاں کنیا سن؟ آخر لگا 2. میں اگلی گل کرنی ہے ضدی بندہ چنگا نہیں ہوتا، ضد نہیں کرنی، منصف مزاجی کا کام لینا ہے. کنیا روٹیاں نے؟ 2. سکا فرما اچھا لگے چلیے. اگے گئے تھے ایک بی بی جلدی نہ لگی آ کے آخر لگی عیسیٰ مینوں پتہ لگے اللہ دے اذن نال اللہ دی اجازت نال تسی مردے زندہ کر دیو
میرا ایک پتر فوت ہو گیا ایک ہی سی تو مہربانی کرو زندہ کر دو سرکار فرمایا لیا انہیں لیا نا سرکار نے اللہ دے حکم نال زندہ کیتا توجہ زندہ کر کے نا وہ اٹھ کے بہ گیا سرکار نال دے نو جڑا چنے ہے نا سرکار فرمان دے نے ویکھے ہی آکھن لگا گئی رہا انسان تو انتے آدم ہو گئی ہے سرکار فرمایا ہن دس روٹیاں کی نہیں آسان اوے ہن دس روٹیاں کی نہیں آسان آکھن لگا دو آدمی ہو گئی نتیجہ دین لگا اونا کیا گیٹو اگے گئے دریا چ نا پانی بے با سرکار نے اشارہ کیتا پانی رستہ دیتا اے اللہ دے چنے بندے جے اے اللہ دے بندے نے نا اللہ دے چنے ہوئے بندے مصطفیٰ بندے مجتبیٰ بندے اشارہ کیتا پانی پرا ہو گیا بچ وہ بھی بندہ نال ہی اشارہ کیتا پانی گوڈیاں تے پھر لک تے پھر سینے تے پھر ایتھے اس بندے دے سرکار فرما ہن دس روٹیاں کی نہیں سن ماشاء اللہ سارے سن دے روٹیاں کی نہیں سن انہیں جڑا جواب دیتا کمال کر دیتا ہے بزرگ بیٹھے نے معرفت والے چہرے نے علی والے سارے بیٹھے نے وہ آکھن لگا ڈوب دو ڈوبو سات سو چو ایک لے کے آئے ہو تو وہ اتنے ڈوبنا جی تو پچھلے نو جواب کی دینا تو انہیں پوچھنا تھا یہ نا کدھر گیا سنگی سڈا سکا فرمایا اشارہ کیتا پانی پیش ہو گیا اگے گئے اگے تر پتھر سونے دے ایڈے ایڈے پتھر وہ جڑے بندے رل کے بندہ لنگر کرتا ہوئے پیسے پا کے تو انہوں نے انہیں سونا لب جی تر پتھر سونے دے سرکار فرمایا اے وے آکھن لگا تر پتھر نے کمال ہو گیا ہے غربت نکل گئی بھوک نکل گئی سرکار فرمایا ایک تے تیرا تے ایک میرا آندا تیسرا سرکار فرمایا تیسرا اس کا جس نے تیسری روٹی کھائی سرکار فرمایا یہ تریجا ہوتا ہے جنہیں تیجی روٹی کھا دی ہے آکھن لگا سرکار میں ہی کھا دی ہے زید اچھی نہیں زید کو چھوڑ پھر تجھے پتا چلے جو تیرا رجب کو کعبے میں آیا وہ کون ہے جیو سلامت زید چھوڑ ہاں کعبے کے مالک ہے کیا بات ہے جی ہاں آپ نے اتنی پیاری بات کیا تو میں ایک اور لفظ کہہ دوں جب ابرہا نے حملہ کیا نا ابرہا نہ سنے آج اور یمن دا رہنا اللہ کیا بات ہے ناصر ممبر بھائی کیا بات ہے یہی تو ہوتا ہے یہ باب علم کی خیرات ہے کہنے ہاتھیوں والا وہ بہت بڑا لشکر لے کے آیا بہت بڑا لشکر لے کے نا تو انہیں جناب عبد المطلب تے جڑے اونٹ سن نہ وہ لے گیا سرکار نو پتہ لگا یہی سنیا جی نا یہی سنیا جی میں نویں گل سنا نہیں جی جڑی نہ سنی ہوئی ہاں یہی بات ہے بھائی جان سرکار عبد المطلب گئے جا کے کہا میرے اونٹ کہنے لگا آپ کو اونٹوں کی فکر ہے میں کعبے کو مسمار کرنے آیا ہوں سرکار نے فرمایا یاد رکھ اونٹ لے کے جا رہا ہوں اور تجھے پتا نہیں آیا ہو خبردار کعبے کی طرف میلی آنکھ سے نہ دیکھنا کعبے کا مالک بھی میں ہوں کعبے کا محافظ بھی میں ہوں میرے دوستو ضرورت ہے بندہ ضد چھوڑ دے ضد چھوڑے تو پتا چلے نا کہ جن پہ درود ہے وہ کون ہے جنہ تے درود ہی نہ پڑھیے نماز اللہ نماز نہیں نا ہوں اندازہ لاؤ جن پہ درود نہ بھیجے اللہ نماز قبول نہیں کرتا تو پھر دنیا کو سمجھنا چاہیے جو لائق درود ہے وہ اور ہے جو محتاج درود ہے وہ اور ہے
بابا زب اللہ صلوات پڑھیے گا جی بسم اللہ. دیکھیں جی نیاز آ گئی, اب میں مختصر کرتا ہوں. زید چھوڑ دے مسلمان, جب زید چھوڑے گا کس کی مانے؟ اس کی مانو اس کے سب کے اللہ نے کائنات بنائی ہے, وہ ذات ذات مصطفیٰ ہے, وہ ذات ذات کلمہ پڑھیا کی دا سرکار مصطفیٰ دا, امت کی دیاں سرکار مصطفیٰ دی, نظام چل رہے مصطفیٰ دے صدقے, آؤ سارے مل کے سرکار رسالت میں آپ شرط کرتے ہیں, مولا آپ آخری نبی ہیں, آپ کے بعد کوئی نبی تو آنا نہیں, آپ آخری نبی ہیں, آپ کے بعد نبی کوئی نہیں, آگے انسان ہدایت کیسے پائے گا؟ سرکار نے فرمایا دو چیزیں چھوڑ کے جا رہا ہوں, قرآن اور اہل بیت. اور کہا مولا وضاحت فرمائے, سرکار نے فرمایا میں تمہیں لاوارث چھوڑ کے نہیں جا رہا, تمہاری ہدایت کا قیامت تک کے لیے انتظام کر کے جا رہا ہوں. کہا کون سا انتظام؟ غدیر کے میدان میں سرکار رسالت مآب نے خطبہ دینے کے بعد علی کا بازو بلند کر کے کہا میرا انتظام سو بھی لو دیکھ بھی لو, جس جس کا میں مولا اور سس کا علی مولا. جس جس کا میں مولا اور سس کا علی مولا. اور جب سرکار نے فرمایا نا علی مولا ہے, ہاں میرے بعد نہیں, علی سب کا مولا ہے, اسے مولا کہہ کے سلام کرو. تو شیعہ سنی بھائیو سب نے پھر سلام کیا, امیر المومنین کہہ کے سلام کیا. تو دنیا کو یہی تو بتانا ہے کہ دنیا والو جس جس کا میں مولا, کائنات کے نبی نے سرکار رسالت امام نے بچے تخلیق کائنات نے خدا کے محبوب کائنات کے چراغ رشت ہدایت کے منبع علم و عرفان کے چشمہ قوس و تسنیم کے مالک بچے تخلیق کائنات جس کے صدقے میں اللہ نے کائنات بنائی ہے, سرکار فرماتے ہیں میں تمہیں لاوارث چھوڑ کہ نہیں جا رہا, جس کا میں مولا اس کا علی مولا. اگر میں آدم کا مولا علی آدم کا مولا, میں نوح کا مولا علی نوح کا مولا, میں ابراہیم کا مولا علی ابراہیم کا مولا, میں عیسیٰ کا مولا علی عیسیٰ کا مولا, میں صحابہ کا مولا علی صحابہ کا مولا, اور جسے مولا مانا جائے پھر اس سے بیعت نہیں مانگی جاتی. بس مشاہد کے دو دن اگر دنیا حقیقت مان جاتی علی کی بیٹی 36 شہروں میں چادر نہ مانگتی. 11 محرم میں بندے سمجھ رہے ہیں محرم ختم ہو گیا, محرم ابھی شروع ہوا ہے, ابھی شروع ہوا ہے, آباد رہیں. بزرگ فرما رہے ہیں رات کا شروع ہوا ہے اس لیے کہ شہادت ان کا ورثہ ہے, لیکن ماؤں بہنوں کو ننگے سر لے کے جانا ان کا ورثہ نہیں. دو جملے سن لو, رونے کے لیے آئے ہیں نا, اور آپ میں سے بہت سارے بندے ایسے ہیں جن کی بڑی دعائیں مستجاب نہیں ہوتی. لو میں ایک معجزہ پڑھنے لگا ہوں جس کی کوئی دعا مستجاب نہیں ہوتی, ذہن میں رکھے. اگلے 11 محرم تک مانگنا خلوص سے, جس کی کوئی دعا سر میں رکھ لیا, علی کی علی بیٹی پکائے ولایت کی خاطر کربلا سے کوفہ, کوفہ سے شام. بھائی جان آپ نے بڑا فضائل سنا ہے, ہاں ابھی شام کا شہر نہیں آیا, سپاہی آیا, سجاد قافلہ روک ابھی بازار نہیں سجا, آباد رہیں سلامت رہیں. سجاد قافلہ روک ابھی بازار نہیں سجا, ایک باغ میں یہ قافلہ ٹھہرا آل محمد, اور نیچے مخدرات عصمت بیبیاں بیٹھ گئیں, ایک درخت کے ساتھ سانگ رکھی, نیچے مخدرات عصمت بیبیاں بیٹھ گئیں. اب شامیوں نے شور مچانا شروع کیا, کوئی کہتا میں نے اکبر مارا, نہیں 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 نہیں, کوئی کہتا میں نے اکبر مارا, کوئی کہتا میں نے عباس مارا. جب بلند ہوئی نا صدا
علی کی بیٹی نے شبیر کے سر کی طرف دیکھا. بی بی کہتے ہیں حسین پڑھنا قرآن, قرآن پڑھ, لوگوں کی توجہ تیری طرف ہو. میں عالیہ کا پردہ بچائی, عزادارو پڑھا حسین نے قرآن نوک نیزہ پہ, یزید سوچ رہا تھا کہ پھر کٹا کیا ہے, یزید سوچ رہا تھا کہ پھر کٹا کیا ہے. عزادارو جب قرآن پڑھنے کی آواز گنجی نا, سر سے عیسائی کی بچی 4 سال کی, کتنی ذہن میں دعا ہے نا, دعا ہے, دعا قبول ہوگی, 4 سال کی بچی عیسائی کی آنکھوں سے اندھی باغ میں آ گئی. جب قرآن پڑھنے کی آواز بچی کے کان پہ لگی نا, بے ساختہ ٹٹولتی ٹٹولتی سانگ کے قریب آئی, سانگ کو دونوں ہاتھوں سے پکڑا, آسمان کی طرف نگاہ کی, خون شفا کا ایک قطرہ آنکھ میں گرا, عیسائی کی بچی نے ہاتھ پھیرا, کیا دیکھتی ہے, زلفیں بکھری ہوئی, ماتم کرو جس کے مذہب میں ماتم جائز ہے. عیسائی کی بچی کیا دیکھتی ہے, زلفیں بکھری ہوئی, آبرو کٹے ہوئے. عیسائی کی بچی کبھی سر کو دیکھتی ہے, کبھی بیبیوں کو, کبھی سر کو, کبھی بیبیوں کو, ہر بیبی کی آنکھوں میں آنسو ہے نا. عیسائی کی بچی تڑپ کے کہتی ہے, بیبیوں تم ساری رو رہی ہو, اگر تمہیں کوئی مشکل ہے تو اس سے کہو سلامت رہو آباد رہو. بیبیوں اگر تمہیں کوئی مشکل ہے نا تو اس سے کہو, ابھی میری آنکھوں کا نور واپس کیا. آخری جملہ, ایک بچی آگے بڑھی جس کی عمر تھوڑی تھی, دکھ زیادہ تھے. شبیر مولا کے سینے کا تعویز بی بی دیکھ کے فرماتی ہے, یہ میرے بابے کے سر ہے. جب کہنا یہ میرے بابے کے سر ہے, اس وقت عیسائی کی بچی منہ پہ ماتم کر کے کہتی ہے, تو سمجھ میں نہیں آتا, میری آنکھوں کا نور واپس کر دیا, اپنی بیٹی کے کان زخمی. اللہ اکبر. آخری جملہ, اپنی بیٹی کے رخسار زخمی. عزادارو عیسائی کی بچی گھر آئی, دور سے باپ نے دیکھا, کہا بیٹی رک جا, رستے میں کچھ چیزیں پڑی ہیں, گر جائے گی. بچی کہتی ہے, بابا میں نہیں گروں گی, بابا میں دیکھ سکتی ہوں. کہا کیسے؟ کہا بابا ہمارے باغ میں نا ایک حکیم آیا ہے, اس نے میری آنکھوں کا علاج کیا ہے. عیسائی اٹھا. آخری جملہ, عزادار چوتھے قدم پہ گیا, بچی آ گیا کہ کہتی ہے, بابا کہاں جا رہے ہو؟ کہا بیٹی اس حکیم کا شکریہ ادا کرنے, تیری بڑی مہربانی, تو نے میری بیٹی کی آنکھوں کا نور واپس کیا. بچی قدموں پہ ہاتھ رکھ کے کہتی ہے, بابا تجھے عیسیٰ کا واسطہ, بابا تجھے مریم کا واسطہ, تو نہ جا, تیرے حصے کا میں شکریہ ادا کرتی ہوں. کہا کیوں بیٹی؟ کہا بابا جس نے آنکھوں کا نور دیا نا, اس کی بہنیں ننگے سر ہیں, بابا وہ بڑی پردہ دار ہے. کہا بیٹی تجھے کیسے پتا؟ کہا بابا جب شامی شور مچاتے ہیں نا, ہر بی بی یہی کہتی ہے, واہ حجابا ہائے او میرا پردہ. آگے میل سزا کا باقاعدہ ماحول مان جائیں. نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری. جن کے علی امام ہیں دونوں بازو بلند کر کے نعرہ حیدری. اب آپ کے سامنے ذاکر اہل بیت سکلین باز. درود و آواز بلند تلاوت فرماؤ. اللہ دعا برائے ظہور حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ و علی آبائی فی حاضر ساعت و فی کل ساعت ولیم و حافظا و قائدم و ناصرا و دلیلم و عینا حتی تسکنہ ارضک تو و تمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد, رب صلی علی محمد وال محمد. میرا اللہ جتنے حاضر بیٹھے ان کو نام معاف فرما. الہی امین. خالق و مالک جتنے موجود ہیں, جتنے جتنے قدم چل کے آئے, ایک ایک قدم عبادت شمار فرما. الہی امین. خالق و مالک بانیان دیے صفحے عذاب چھئی, خرچ اخراجات لنگر نیاز اپنے پاک دربار قبول و منظور فرما.
الہی آمین خالق جڑا جڑا مومن جڑی جڑی دعا دل وچ لے کے بیٹھے مالک تو دلاں دے رازاں تو واقف ہے ہر کسے نو اس دی نیت دے مطابق اجر عظیم عطا فرما الہی آمین خالق دنیا بھر دے آزاداراں نو اتنا رزق دے اتنا وسیع رزق دے جو اپنی اپنی مرضی دے مطابق حسین بادشاہ دا ذکر کراواں الہی آمین خالق و مالک ہر دعا دی کو دعا اے تیرے در تے در دست و بستہ دعا اے خالق ہن دور سختے مہربانی فرما اپنی رحمت دا نزول فرما زہرا دے سونے پتر دا جل ظہور فرما زہرا دے سونے پتر دا جل ظہور فرما بارویں آقا دی آمد واسطے جتنے موجود ہو صلوات با جماعت تلاوت فرماؤ اللہ کوشش کرو تسی تھوڑے نہیں کافی تعداد تشریف فرماؤ اور کثرت مجالس دی وجہ تو مومنین بھی تھکے ہوئے ساڈیاں بھی دن رات دیاں ڈیوٹیاں میں انجی مجلس پڑھنی ہے جویں حق ہے مجلس پڑھن دا تسی کوشش کرو تے اکو صلوات با جماعت تلاوت فرماؤ باہر بھی پتہ لگے مجلس دا آغاز ہو چکا ہے اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین نبی دی ذات صلوات الصلاۃ والسلام علی اخیہ ووصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولی ذات صلوات الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلات مخدومۃ المحرومان حق میراث ابیہا آئیے حل بدیاں تنگ گلیاں ویچ میں بسم اللہ کروں انشاءاللہ حسین بادشاہ دی پاک اماں راضی ہوئے اللہ دی کائنات وچ ایک واحد تسی ہو جڑے روز متواتر روٹین دیاں گلاں سن سن کے جدوں بھی حسین دا نام آندا ہے تھوڑیاں اکھاں نم ہو جاندیاں اور اے اس گل دی دلیل ہے جو تھوڑا اس گھر نال کوئی تعلق ہے شاہ جی سکے پتر کئی دفعہ ویکھیا ہے جنازے تے دو چار منٹ رو کے دس منٹ رو کے چپ کر جاندے دھیاں دو چار دن کڈ کے چپ کر جاندیاں میں مجالس ایسے ایسے جوان ویکھے نے جنہاں نو اپنے جنازیاں تے رون نہیں آندا تے جڑے لے سیرے برآمد ہوندے نا تے میں انہاں نو انج پٹ دیاں ویکھیا ہے جویں سکے برا دنیا تو ٹر گیا ہوا میں بسم اللہ کرا پہلا جملہ
آئیے لبدیاں تانگ گلیاں وچ کون تے علی اکبر دی بارات آئے وہ ویکھ کے جنج اللہ راسیاں دی لتھی پتھراں دی برسا میں صدقے اتنا ہی وقت لگتا ہے آئے وہ ویکھ کے جنج اللہ راسیاں دی لتھی پتھراں دی برسات ہویا کیا میں پیادہ جانج قدم قدم تے ہائے وہ بے بے ونجے او گھبرا گئی کل سادہ تے او ایک موڑی اتے چچا ایک موڑی اتے ہائے وہ زینب کو آٹھ پہر دی ڈھل گئی میں صدقیوں شاللہ علی دیاں دھیاں راضی ہون تسی دس دن مسلسل چاہتاں سنن دے رہے ہو میرا دل لے جو آج دے دن دا ایک درد بیان کرا کیوں جو حسرت بڑی ہے ماما نو جو اکبر دی شادی ہوئے تے اسی سیرے پویے اتنی محبت آئی میری سین زینب عالیہ نو اپنے مسلان دے پتر نال جو جدوں بھی عبداللہ کسے ملک اچ تجارت واسطے گئے تے سید ادی زینب میں فلاں ملک اچ تجارت واسطے جا رہے ہاں اتھے دی کوئی مشہور چیز چاہیے ہوئے تے بی بی نہ اونو محمد واسطے کچھ منگدی ائی نہ دیاں واسطے کچھ منگدی ائی نہ اپنے واسطے کچھ منگ دی ایک ہی گل کر دی ہیں عبداللہ اس ملک سیرے نہیں بن دے میں صدقے اس ملک گانے نہیں بن دے عبداللہ دیا زینب جتھے بھی سفر کردا تسی سیرے ہی کٹھے پہ کر دیو کوئی اور چیز بھی دسو بی بی آدھی نہیں عبداللہ تو جاندا نہیں نا میرا یوسف تو سونا ہے میں چاندی ہاں جڑے لے میں پتر نو سیرا پاواں تے پورا عرب ویکھن والا ہوئے میں بسم اللہ کرا میرا دل ہے جو دو جملے اس شہزادے دی جنج دے سناوا حضرت بڑی ائی کتاب دا نام ہے کفایت الخطیب لکھن والے نے سید محمد مہدی او فرمندن زید نامی بندہ حلب دے رہن والا تجارت کردا امبر تے کستوری دی محمد والے بیت محمد نال محبت رکھدا ذہن تھوڑے تیار ہو گئے تے میں جانج دے جو جملے آکھنے ادب دے دائرے چی پڑھنا چاہنا کیوں اے ویڑا ایڈا پا کے تھے ادب سونا لگدا ہے ذہن اچ شوق ہویا جو جاواں اس وار تجارت مدینے کراں دو مقصدن ایک تجارت ہو جائے گی تے ایک حجت خدا دی زیارت ہو جائے گی صاحب کتاب لکھدے نے امبر تے کستوری دے اٹھ لد کے مدینے آیا جڑے دن زید مدینے پہنچیا او دن مخصوص آئی محمد دی زیارت واسطے محمد نو ٹریاں تو دراصل کرسا ہو چکا دراصل حسین بادشاہ اکبر نو نانے محمد دی پگ بن کے مسجد نبوی دے ممبر تے بہا کے پورے مدینے چ اعلان کر دین جس جیندیاں محمد نہیں نہ ویکھیا او آ کے میرا اکبر ویکھ لے پھر لوگ اکٹھے ہو کے شہزادے دی زیارت کرن آندے ہیں زید ویکھیا تے مسجد نبوی چ رش ہے انتظار کردا رہیا جلے لے رش تھوڑا ہویا تے اے صفاں ہٹا کے پہلیاں صفاں چ آیا آ کے زیارت کیتی زیارت کر کے سلام کیتا پھر حسین بادشاہ دے قدماں تے ہاتھ لا کے پیدا مولا حلب والے تے زیارت نہیں نہ کر سکدے او دور ہیں اے گرد و نواح دے بندیاں واسطے تے بڑا آسان ہے آ کے شہزادے دی زیارت کرنا تے مہربانی کرو میں فن مصوری چ مہارت رکھدا جے تسی حکم دیو تے میں اکبر دی تصویر بنا لا امام فرمایا بنا لے زید شہزادے پاک نو سامنے بٹھا کے تے مصور آئی او سونی کر کے تصویر بنائی تصویر بن گئی صاحب کتاب پہ لکھ دن تین دن اے میرے امام دا مہمان رہا
تینا دنوں تو بعد امام دے قدماں تے ہاتھ لا کے پیدا مولا مولا ہن اجازت دیو میں اکلا نہیں آیا میں تجارت دے اٹھ نال لے کے آیا میں جا کے تجارت کر رہا ہاں جڑا مکانی بن کے آیا نا ایک واری سر چا کے میرے آلے پاسے ویکھی امام فرمایا زید تین دن اپنی مرضی نال رکے نا ہاتھ بن کے دے جی مولا سید ادے ایک دن میری مرضی نال ٹک پو ہاتھ بن کے دے مولا اس رکن دی کوئی خاص وجہ ہے جڑا مکانی ہے میری اودے نال ہی گل ہے رکن دی کوئی خاص وجہ ہے اکھاں وس پئیاں پگ دے پیچ کھول کے گل چا گئے سید ادے دو وجوہات ہیں پہلی وجہ شریف دی کرے لے نہیں ٹر دے اپنی دعاواں ذہن وچ رکھیا کرو جڑے لکھاں وس پون پہلی وجہ شریف ڈی کرے لے ٹر دے نہیں جے کوئی نہران دے وے تو اس دی مرضی دوسری وجہ سید ادا میں اپنی آلیہ بہن نال صلاح کر کے نا تے تیرے کول کچھ منگنا ہے ہن زید حیران ہو گیا میں تے حجت خدا نو کچھ دینا ہے امام گل کر کے ٹر گئے زید دعا دے ہاتھ بھائی جان بلند کیتے آسمان والے پاسے ویکھ کے پیدا میرا اللہ اے حجت خدا ہے اے وقت دا امام ہے میں حقیر ہاں اللہ کرے اے اوہی منگے جو میں دے سکدا ہوں زید آمین آکھی تسی توجہ میرے والے پاسے رکھے ہے تسی بڑی عبادت کرنی ہے جتھے میری نظر ہے زید آمین آکھی ادو میرے امام پہلا قدم بی بی زینب علیہ دے حجرے چ رکھیا تے جا کے پیادے نے زینب میری سہنی سر چایا سلام بی بی آکھیا علیک السلام کیویں آئے ہو امام فرمایا زینب حلب تو نا حلب شہر تو میرا ایک مہمان آیا ہوا ہے باب علی دا شیعہ ہے ساڈا بڑا پیارا سنگتی ہے زینب اللہ نے انہوں ایک دھی دتی ہے اس اپنی دھی دا نام خدیجہ رکھیا ہا ساڈا اکبر زمانے دا محمد ہے جے اجازت دیو تے نسبت طے کر دیو ہائے میں صدقے ہاں جڑے وس دے ویلے تے روندے نے میں سلام کردا جے تسی اجازت دیو تے میں نسبت طے کر دیواں بی بی آکھیا حسین تسی ہن آئے ہو کل ڈیگر لے دی منو اماں دس گئی ہے جو خدیجہ ساڈے ویڑے دی امانت ہے رک جاؤ میں امانتاں دیواں کیڑیاں امانتاں بی بی فرمایا اما فضا جی مخدومہ میری امانتاں لے آؤ امانتاں قبلہ کیڑیاں چند یمنی چادراں یمنی در تے انگوٹھی میری سین چاہ کے حسین بادشاہ دے ہاتھ تے رکھی جڑا ادب تے ہائے نہیں کردا میرا اس نال تعلق ہی کوئی نہیں جڑا مکان دے بنایا او دی عبادت تے ہو جائے گی میری سین یمنی دور چادراں تے انگوٹھی حسین دے ہتھاں تے رکھیاں تے بی بی رو کے پیادی جا کے زید نو آکھو زید زمانے دا دستور ہے پتراں لے ٹر کے آ کے رشتے منگدے نے بی بی آدی اس نو آکھو میں ٹر کے آواں ہاں نا منوں ٹرن دا والا دے ہائے نا میں منگن دا والا دے بزرگا دے آئن ٹرن دا وال نہیں آندا تے بدماشاں چ ٹردی رہی ہے منگن دا وال نہیں آندا تے نو لکھ نو آ دی حیا کرو چادر دیو نہنو بنا تو رسول میں بسم اللہ کر آنکھا نم ہو گئی ہاں میں وین دے قریب آواں امام چادر چا کے ٹر پے زید دے سامنے آ کے پیدے نے زید ایمانتا لے لے تے اے ساڈے پردہ داراں دا پیغام ہے تیری دھی واسطے خوش ہو گیا کہ امام دے قدماں تے ہاتھ لا کے دا مولا میری دھی مولا ایڈے پاک ماحول دی نو مولا میرے تے بخت جاگ پے مولا ہن اجازت دیو میں جلدی جاواں سید محمد مادی لکھ دین او ستر اٹھ جڑے امبر تے کستوری دے لد کے لایا نا تجارت واسطے ہن خوشی ایڈی کوئی آئے او مدینے دیاں گلیاں چ اکبر دا صدقہ ونڈ کے ٹر گیا میں صدقے میں تے تیرا ماتم قبول ہوے بھیڑا نو نصیب ہوے پہلا قدم زید سفر مکاواں پہلا قدم زید اپنے ویڑے چ رکھیا حلب جا کے تے زوجہ دروازے تے کھلوتی ہے زوجہ دی ہے زید دیر کیتی آ دیر نال کیوں آئے ہیں آدھا میں تے تجارت کیتی نہیں میں تے اپنے پروگرام تو پہلے آ گیا تنوں کس دسیا جو میں جونے اس لیا دیے تو نہیں جاندا میں اج بڑی خوش ہاں کل دیگر دی رسول دی دھی میرے ویڑے آئیے او آ کے میں دس گئی ہے تیری دھی میرے ویڑے دی پاک نو بنن والی میں صدقے ہوا میں صدقے ہوا اللہ اکبر زیدہ دے
ہاں حسین بادشاہ بھی میں پیغام دیتا ہے آدھی زہد جان دی میں ہاں جو سیدہ رشتہ منگیا ہے مگر ایک واری دس نا میں سننا چاہنی ہوں کائنات دے بادشاہ ایسا غریباں تے انہاں نظر کیتی ہے کیویں رشتہ منگیا نے زہد ایتھے گل کیتی ہے اللہ دی کائنات صرف اس اک دا تعلق غیرت نال جڑی حسین نو روندی ہے حسین غیرت دا درس دتئی جڑے لے اس آکھیا نا منو دس زید دے ہر گل دا جواب با دے دساں پہلے میرے سر تو چادرا لہا میں ہاتھ نہیں لا سکدا اس نو رسول دیاں دھیاں دے ہاتھ لگے ہوئے میں صدقے اس ایمان تا لہایا زید والے پاس ویکھ کے زید دس کیویں رشتہ منگیا زید دے رشتہ تے حسین بادشاہ دا حکم آئی مگر ایک گل دی منو سمجھ نہیں آئی ادی کیڑی گل زید دے جڑے لے میں ٹریا نا واپس تے سارے منو شجرۃ الوداع تک ودا کرن آئے مگر حسین بادشاہ دا ایک پتر ہے جدا نام علی زین العابدین ہے اوتھے رکے نہیں او مدینے دے باہر تک منو ودا کرن آئے اس گل دی منو سمجھ نہیں آندی ادی کیڑی گل ودا کرن آئے حسین جان دین تو عقیدیاں لائیں تیرے نال اس واسطے محبت کر دین ادا نہیں گل اگلی رون والی ہے مدینے دے باہر آ کے نا تے میں نہ دین چاچا میرے تے سلام کر زید دے میں سلام کیتا میرے سلام دا جواب دے کے ادن ایک واری پھر سلام کر زید دے میں نو واری سلام کیتا جڑے نویں دفعہ سلام کیتا تے میں قدماں تے ہاتھ لا کے کہ حجت خدا جتنے میرے سائن میں تواڈے تے سلام کردا رہاں اے میری عبادت شمارے مگر اتنے زیادہ سلام دا حکم کیوں دیندے ہو اس لے رو کے ادنے چاچا سلام دا حکم اس واسطے دینا اج مین پہچان لے اگلے سال ربیع الاول دے پہلے 8 دن چ میں تیرے کول آونا اے تیرے سلام دا انداز ہور ہونا اے میرا جواب ای ہونا اے مینوں سننے دیاں دیر نہ لاویں متے میرے نال پردہ دارا میں صدقے متے میرے نال رسول دیاں دیاں آدھی بادشاہ اسی رمضان تو واقف نہیں تو منو دس جو حکم انہاں کے دیتا ہے آدھا انہاں ایو حکم دیتا ہے جو ربیع الاول دے پہلے ٹھن دینا چکو لاسا مگر میں ہن تیری ایک منت کرنی زو جادی نہیں تو مجازی خدا ہے منت نہیں حکم کر انج ہاتھ بن کے پیدا ہے جتنی زندگی تو میرے نال گزاری ہے میں کدے تینوں کوئی تکلیف تے نہیں دیتی آدھی یہ نہیں ہاتھ بن کے پیدا ہے آج دے بعد ساڑے جتنے رشتے دار ہیں نا انہاں سارے انہوں منع کر دے جو کوئی ساڑے ویڑے نہ آوے ساڑے ویڑے رسول دی امانت ہے میں صدقے میں بسم اللہ کراں ساڑے ویڑے رسول دی امانت ہے لو میں وین کراں زید او تصویر جڑی بنا کے لے آ او حلب دے مین چوک چلوائی تھلے زیارتیاں دا رش ودنا شروع ہویا زید نوکراں نوں آدے اس تصویر دے تھلے طرح طرح دے کھانے پکا کے اکبر دا صدقہ ونڈیا کرو جو کسے بعد نظرے دی نظر نہ لگ جائے زید تصویر تھلے کھانے ونڈدا ادوں 28 رجب دی ڈیگر یاد رات دا ویلا اکبر دی برات مدینے تو ٹر پئی لال موسیٰ لیا جڑا میرے والے پاسے پہ ویدا او دے نال میری گل ہے اکبر دی بارات مدینے تو ٹر پئی 2 محرم نو کربلا آئی 4 نو بغیر تاں دا رش ودنا شروع ہویا 7 نو اتنا رش ودیا جو بارات کولو پانی مک گیا میں صدقے 9 محرم دی رات اوکھی گزاری 10 دا دن چڑھیا اے روایت دا جملہ سنو تے میں وین کراں 10 محرم دا دن چڑھیا تواڈے بھی پتراں دیاں شادیاں ہون تے شگن کر دیو آسمان دے عین میں ادب دا لفظ ہی آکھنا ہے جے کسے نو سمجھ آئی تو میری عبادت وچ نال شریک ہو جائے آسمان دے عین درمیان سورج آئی جڑے لے حسین پتر نو کھارے تو لایا ڈیگر ویلے تک 71 ویلا گنی گیا شام ویلے شام دا 5.25 لاکھ کتا اکبر دی ماں دے بوئے تے صدقہ منگن آیا بیبیاں برکے تے زیور لا کے اکبر دا صدقہ وڑ چھوڑ میں بسم اللہ کرا جولیاں پھلاؤ میں وین کرا ساری رات جانج ٹبیاں تے جاگ دی رہی رونا لے آو یارا محرم دا دن چڑھیا ہے اکبر دی برات کربلا چٹر پئی برات دی حالت عجیب آئی اتو گانے نال ہاتھ بدیا ہے تھلوں پیر بدیا میں صدقے
مقدی ہے میری پڑھائی سارے وین نہ کردہ ایک وین کردہ بھائی نو ممبر دے وہاں برا سفر کردی حلب ساورے سہر چاہ گئی فطرتے جڑا براتا ساورے سارا چاہ دیا نے براتیاں دا رش زیادہ ہوئے توے کھڑالیاں دا رش بھی زیادہ ہوں دایا اکبر دی برات اکبر دے ساورے سہر چاہیے براتیاں دا اتنا رش ودیا اکبر دیا ماما بے کے سفر شروع کی تے میری حسین زینب علیا اٹھے آئے نے جتھا حسین دے سر علی سانگ آئی بی بی بھرا دی سانگ جات پا کے پیا دیے پڑھ قرآن لیلہ جان پی میں صدقے اکبر دی برات حلب دے بازار سفر شروع کیتا فطرت براتاں زیادہ ہون اتھے بھی بندے اکٹھے ہو جاندے نے ویکھن والے جو کہندی برات سفر کردی اٹھے آئی جتھے اکبر دی تصویر لگی ہوئی ہے او غلام جڑا تصویر تھلے کھانے پیا وندا او دی نظر پئی ہے کوئی بیمار ہے جندے ہتھاں چ کڑیاں نے جندے پیراں چ بیڑیاں نے جندے گلے توکے رات پیا روندا ہے او غلام قریب آیا امام علی پاس ویکھیا تے بندے خدا انج لگدا ہے جویں تو بھکھا وی ہے تساں وی ہے تیرے بال ہی تسے لگدے نا آڈا میرے نال اکبر دی تصویر دی زیارت کرن والے تصویر تھلو صدقہ کھا میں صدقے دی گل کیتی ہے سارے ہائے نہیں کیتی حسین دی چار سالہ دی دھی تلیاں ٹیک کے اٹھیا سجاد دامن نو چکی دے کے آدھی ہے دسے آ ساڈے تے صدقہ حرام میں صدقے غلام علی پاس نہیں ڈٹھا امام دا منہ پھر گیا بی بی زینب علی علی پاس سیدہ دے امام مبارک ہوئے توڑے پتر دے صدقے پہ ونڈی دے اجائے گلاں پہ کر دیان یا غلام دی نظر چاچا اکبر دی تصویر علی پاس سے پہیے پھر اکبر دے سارا علی پاس سے ڈٹھایا پاگلا کے زمین تے سٹیے اٹھی آیا جتے زید ویڑت بیٹھایا یادا جلدی آتے لوٹ پہ گئی ہے جنی براد انتظاری او دا سار ساند زید آدھا بکواس کرے نائے سکلا نال سکلا مل دیا ران دیا نادا منت لا ایک واری میرے نال بزارا زید بزارا ہے غلام تے وری ویکھے زیدی کو وری ویکھے پاگلا کے زمین تے سٹیا غلام علی پاس ڈٹا تویر کر کے پیا دے اے کلا ہی آیا ہے یا انہیں نال کوئی وارسی میں صدقے آدھے ہو ویکھ او جڑا کڑیاں تے متھا رکھی بیٹھے اے دا وارسے زید بھج پیا امام دے پیراں تے ہاتھ لا کے دے بڈڑا کہہ دی میرا سلام جنہ بندیاں نو مدینے سلام علی گل یاد ہے سید سر چاہ کے پیادے نے چاچا زید میرا ہی سلام جڑے لے امام سلام کیتا زید امام دے قدمہ تیا سلا کیا دے جے میں بھولدا نہیں تا تیرا نام سجاد سید آدھا میں سنیان بھی راوہ مویا میا پترہ مویا میا زید آدھا مولا تسی اپنے اپنے غریب نہ کھو مولا میں غریب نہیں میں بہت بڑا امیرہ میں فوجائیں کٹھیاں کردہ مولا توڑا بدلہ لونا اٹھن دا ارادہ کیتا ہے سید آدھا چاچا پچھے نہ ویکھیں میرے نال اکبر دیا ماما کہا میں صدقے زید اٹھیا پچھے نہیں ویکھیا سانگا لے پاس ہے نظر پئی کسے پاس ہے اسگر دا سار کسے پاس ہے قاسم دا سار آخری وین پیا کردہ جس بندے دا دل ہویا عبادت شامل ہو جائے زیدی نظر اکبر دے سارا لے پاس ہے پہ گئی امام دے قدمہ تیات لا کیا دے مولا کچھ نہیں پوچھتا اللہ دے نا دے ہی کو گالدہ جواب دیو سیدہ دے کیری گالدہ جواب دے وین کار کے پیا دے اے سار کہندہ ماں مومن سے گزارش ہے کہ جو بندے باہر تشریف فرما ہیں وہ پنڈال میں تشریف لے آئیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتو کالہ والا آبائی ہی فیاض سات
کافی کل سات ولی اموا حافظ اموا قائد اموا ناصر اموا دلیل اموا اینا اتات اس کے ناؤ ارزا کا تو ان و تمتعو فیہا طویلا. دعائے کلمات کے ساتھ آغاز گفتگو ہے کہ میرے اللہ بانیان مجالس کی توفیقات میں اضافہ فرمائے. جو مومنین تشریف لے آئے ہیں ایک ہی فضائل جملہ پڑھنا ممبر ذاکر دے والے ایک ہی مولا حسین بادشاہ فضائل. جو مومنین دور دور سے تشریف لے آئے ہیں ان کی مولا منظوری فرمائے. امام حسین بادشاہ کائنات میں بے مثال ہستی ہیں. 124,000 انبیاء میں کوئی بھی حسین نہیں. عیسیٰ مسیح, مسیح اسے کہتے ہیں کہ جو مس کرے, کسی مردے کو مس کیا وہ زندہ ہو گیا, کسی نبینے کو مس کیا اس کو آنکھیں مل گئی, کوئی پاہج ہے اس کو مس کیا وہ ٹھیک ہو گیا. اب امام حسین علیہ السلام, بس دو منٹ ہے, توجہ فرمائیے ذاکر صاحب کے حوالے ممبر. اب جو امام حسین بادشاہ ہیں ان کی فضیلت کیا ہے, ان کا فضائل کیا ہے؟ فضائل مولا کا بیان کر رہا ہوں, یہ اللہ کی دلیل ہیں. چاند ستارے سورج یہ دلیل نہیں, امام حسین بادشاہ اللہ کی دلیل ہیں. دلیل ویسی ہوتی ہے جیسا وہ ہو, جیسا وہ ہے ویسی ہی دلیل ہے. امام حسین علیہ السلام کا بچپن کا زمانہ ہے, مولا گھوڑے پہ سوار ہیں, مدینہ گلی میں ہیں, مدینہ گلی میں مولا چلتے ہوئے آ رہے ہیں, چلتے چلتے آ رہے ہیں. ایک چوک میں ایک بندہ کھڑا ہے, دوسرا بندہ بیٹھا ہے. جو بندہ بیٹھا ہے اس کی ٹانگیں نہیں ہیں, اپاہج ہے بالکل, اور شروع سے ٹانگیں نہیں ہیں, بچپن سے ایسا ہے, مزور ہے. جو بندہ کھڑا ہے اس کی ٹانگیں ہیں, دونوں گفتگو کر رہے ہیں, مولا کی سواری کیسے چوک سے گزر ہوا, مولا کی سواری لجامیں چھوڑی ہوئی ہیں, آسا آسا راما راما آ رہی ہیں. جو بیٹھا ہوا ہے مولا کے ماننے والا نے, کاش ایسا ہو کہ مولا کی سواری کا ادھر سے گزر ہو اور میں مولا کی زیارت کر سکوں. تو جو فرمائیے, جملے بہت میں قیمتی دے رہا ہوں. کاش ایسا ہو, اس نے دل میں کہا, زمان میں نہیں, کاش ایسا ہو کہ مولا کی سواری کا ادھر سے گزر ہو اور میں مولا کی زیارت کروں. جیسے ہی اس نے اپنے دل سے یہ بات نکالی ہے, مولا کی سواری خود بخود ادھر مڑی ہے. جیسے ہی سواری ان دونوں کے پاس آئی ہے, مولا کے ہاتھ میں چھڑی تھی, ایک سونٹی تھی چھڑی, مولا کے ہاتھ سے چھڑی چھوٹی ہے, چھڑی زمین پہ گری ہے. مولا نے اسے کہا, جس کی ٹانگیں نہیں, مولا نے اسے کہا یار چھڑی پکڑانا. بندہ اٹھا ہے, اس نے چھڑی پکڑائی ہے, مولا کا گزر ہو گیا. فضائل حسین اسے کہتے ہیں کہ زبان کے بغیر جو عطا کر دیا. اب آپ کے سامنے حرف آ کر ذاکر اہل بیت شبیہ ذوالجلال برآمد کروائیں گے. جو مومنین باہر تشریف فرما ہیں برائے مہربانی پڈال کے اندر تشریف لے آئیں, اور ذوالجلال برآمد کرانے کے لیے ذاکر اہل بیت ممبر پہ موجود. درود بڑو سارے حضرات علی محمد عظمت کے. ٹائم ہی کوئی نہیں تلا نہیں مجلس دا, حق بنتا ہے بندہ ٹائم تو پہلے بادشاہوں کا ذکر ہے تے آزاداری کرنی ہے نا. سلوات پڑھو سارے حضرات. خدا کے دین کی کتنی حسین کہانی ہے, خدا کے دین کی کتنی حسین کہانی ہے, اور نبی کے نام پہ ہر وقت ہی جوانی ہے. اور یہ جو مسجدوں میں صدائیں بلند ہیں نا اذانوں کی, ایویں نہیں علی کے ڈا لاڈلے بچوں کی مہربانی ہے. یا علی علیہ الصلوۃ والسلام, صلوات پڑھ لو سارے حضرات. اعوذ باللہ السمیع العلیم
بسم اللہ الرحمن الرحیم سلوات الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات الذي كلا في سلام كلا رحمة للعالمين صلوات پڑھو سارے رب کونین کونین کے رازوں کو علی کہتے ہیں پڑھنا میں تے سننا تسائیں مولا بٹ برادران دی زندگی دراز فرماوے تے پوری برادری وسدی رہے مولا آزاداراں دی زندگی دراز فرماوے بابا عاشق مولا زندگی دراز فرماوے بھائی غلام عباس جتنے بھی جنہ جنہ اس لگر پاک خیر خار کار خیر وچ حصہ لے مولا تمام دے نیک دلی مقاصد پورے فرماوے رب کون ہے کہ رازوں کو علی کہتے ہیں اور دین اسلام کے نازوں کو علی کہتے ہیں اور دین اسلام کے نازوں کو علی کہتے ہیں آدھا پیا تو تو کہتا ہے کہ علی جزو عبادات نہیں ہم رسولوں کی نمازوں کو علی کہتے ہیں سارے بولے آئے آؤ بھائی حیدری ہاتھ اچھے پوری طاقت نال حیدری بسم اللہ کرو بسم اللہ کرو زندگی دراز ہوں مولا نیازاں قبول فرماوے اے لنگر ڈریکٹ نجف چوں ہوندا ہے میرے بادشاہ دا لنگر ہے مولا عزت رزق بخت اضافہ فرماوے جناب نو قصیدہ دا شعر سناواں گے اے اجازت جی قصیدہ پڑھیے ٹائم دی مناسبت نال ایک شعر قصیدے دا کیونکہ رسول کائنات دا فرمان ہے زویر مجالس کم بے ذکر علی ابن ابی طالب اپنی مجلساں نو زینت بخشو سونا بناؤ میرے بھرا علی دے ذکر نال میں بسم اللہ کروں قصیدہ جی بزرگاں دا لکھیا ہویا سلطان الزاکرین احمد بخش بھٹی صاحب بڑا کمال قصیدہ خیبر دا میدان 39 دن گزر گئے خیبر فتح نہ ہویا کہانیاں تہاڈے بچیاں نوں یاد ہن خیبر فتح نہ ہویا جناب سرور کائنات ٹبے خیبر تے آئے فرمایا اللہ 39 دن گزر گئے خیبر فتح نہیں ہویا جناب سرور کائنات نوں اللہ دا آواز آیا میرا پیارا محبوب تو بھی اس نو بلا جس نو مشکل ویلے ہر نبی بلایا ہے بولو یار جڑے علی والے میں بسم اللہ کراں حیدری زندگی دراز ہوے بزرگو آواز اندے میرا اللہ علی نو بلاواں فرمایا اپنے سونے بھرا نو بلا جناب سرور کائنات ٹبے خیبر تے آئے بڑی جلدی نال جویں بھرا نو سڈ ماریا جویں بھٹی صاحب درجات بلند ہوویں انہاں لکھیا او میں جناب دی نظر کرنا چاہنا جناب سرور کائنات دعا دے حد چاہے بیرا آلے پاس سے منہ کیتا فرمایا اے تاج ولیاں مدد نبیاں تاج ولیاں مدد نبیاں تاج ولیاں مدد نبیاں تاج ولیاں
مدد نبی جناب سرور کائنات محمد مصطفی احمد مصطفی سید المرسلین خاتم النبیین حسنین سورنا دعا نے ہاتھ اٹھائی کڑا مدد نبی بادشاہ قبول فرمانے تاج ولی مدد جناب محمد مصطفی نبی اللہ سلطان نبی حسنین دا سورا نانا دعا دے ہاتھ چاہی کھڑا ہے پھر آنو سڑ مار کے آدھا پیئے مدد نبی تاج ولی مدد نبی تاج ولی مولا میرے بھائیوں دی پھوڑی قبول فرماوے انہاں دے بچیاں دے بخت بلند ہوویں میں صدقے جاواں مدد نبی مولا نیاز قبول فرماوے تاج ولی اے میرے بادشاہ دے مندر والے جڑے علی دے پتراں تو جاناں قربان کرن مدد نبی تاج ولی مدد نبی فرد سانی دی توجہ تاج ولی مدد نبی تاج ولی آ بجا لا فتح اج مینو لوڑ پئی تاج ولی مدد نبیاں آ بھی جا لا فتح اج مینوں لوڑا پیاں جناب سرور کائنات سونے بھرا نو سڈ ماریا تشریح نہیں کریں دا کہانی ساری تہاڈے بچے نوں یاد جناب علی بادشاہ آئے جناب علی بادشاہ نے تلوار اچ نیام اچ ہاتھ پایا زلفکار دی اچ تڑپی زلفکار جڑے علی علی بیٹھے ہو شیر میں پڑھنا ہے ہومے تو علی آلا پڑھا میں فضائل علی دے تو چپ کر کے زمین تے بہ جاویں ہو ہی نہیں سکدا توجہ میرے پاس رکھ نیام اچ ہاتھ پایا ہے زلفکار تڑپی نیام اچ مولا دے مخاطب ہو کے آدی ہے اج میں اقرار کر دیا جا کے پھر نار کر دیا بولو یار علی علی بولو صدقے پوری طاقت نال ہاتھ اچھے حیدری میں صدقے ہوں زلفکار تڑپیے مولا نے مخاطب ہو کیا دیئے آج میں اقرار کر دیا جا کے پھر نار کر دیا آج میں اقرار کر دیا جا کے پھر نار کر دیا کر تباہ دھیر لا تیر نال آنڈی پئی تاج ولی میں بسم اللہ کراں تیرے نال آندی پئیاں تلوار کیا تیرے نال آندی پئیاں ہن میں اس تو وزنی شعر اگلا سناواں میرے پاس سے بھی کیا ہے تہاڈی زندگی ہوے علی والےو جناب سرور کائنات جویں بھرا نو ٹردا ڈٹھا میدان والے پاس سامنے آیا جناب سیدہ طاہرہ عابدہ زاہدہ عالمہ زکیہ مخدومہ بی بی دا بابا سامنے آیا ہے میرے آقا سونے بھرا دے متھے تے بوسا دتا ہے پیشانی چم کے بھرا دی حوصلہ افزائی کر کے فرمائے دے اج تک یار بننا ہے نبی ابو ناز کرنا ہے آئے ہائے آئے ہائے بسم اللہ اج تک کرار بننا ہے
نبیاں بہو ناز کرنا توجہ بھائی اج تک یار بننا ہے نبیاں بہو ناز کرنا ہے اج تک یار بننا ہے نبیاں بہو ناز کرنا ہے در اڑا وچ ہوا اکھی دیکھ دیکھ گئی تاج ولی سلام وسدے اند کائنات تو سونے آزاداری ہوا چنگی ہوندی ہے جڑی سونی اپنے وقت وچ کمپلیٹ ہوے مکمل ہوے آئے جو ماتم کرنا اسا تا من پسند لوگ ہیں اسا تا منیا ہی انہاں بادشاہاں نوں جنہاں پتر قربان کر چھڈے لیکن عباس نوں لڑن دی اجازت نہ دتی میں صدقے ہوواں بس بابا وین ہک کرنا ہے برامدگی ہوے صبح شام رو کے یو منگی کر مومنا دعا ہن تشا لبسے گھر حسین دا صبح شام رو کے یو منگی کر مومنا دعا ہن تشا لبسے گھر حسین دا صبح شام رو او شلا کیا لاؤں دعا منگی کرو باروے دی شائی ہوے سیدہ لویرے آباد ہوے صبح شام رو کے جیندی بھیڑا دی آئی روی مدینے علی زینب والد حسین میں تے جے نمازی دی بھیڑ شہادت دے اکو جملہ پڑھ سا دل نرم ہوندے نے مومناں دے بزرگ ذاکر آدے آئے مصائب زیادہ پڑھیے یا تھوڑا پڑھیے ہکو جملہ کافی رومن واسطے زینب تے شام جڑی آدی آئی حسین میں تا باب نال کنا لائم بولی والا نا میں گڑ سیا میں شرابی نال کیوے بولنا او میں تو ویڑے چکڑا نام ٹوری میں بزارا چکی میں ٹورنا میں صدقے ہوا اور تجالا وسے گھر حسین کلا رہ گیا ہے شہادت جملہ کھلا رہ گیا ہے میرا امام زخمہ چھ زخمین پیشانی چھ زخم لگا ہوئے اوہ سلاک کیا لیا ہوں میرا امام ٹردا اس بھیڑ دے خیمے تھے آیا ہے جڑی دکھاں دیا دی بھائی والا بھیڑ بھیران اڈٹھا ہے جڑا وین کی تا علی دی دھی مجا لحظے دا مہمان بھیرا تے خیمے لنگا ویر شبیر جڑا زخم لگئی پیشانی تے بند خون کری ہم شیر جڑا شہادت سننا ہے امام دی نوکرہ بابا جی بی بی آلی مرد لحظے دا مہمان بھیرا تے خیمے لنگیا ویر شبیر جڑا زخم لگئی پیشانی تے بند خون کری اگلا جملہ اوکھا ہے اگلا جملہ اوکھا ہے میں بسم اللہ کروں جڑے نازک بدن چ بھج گئے نی کدھوا گھن بھے تو تیر آج تہ دلہنا کو او ولا ون دے وہ او کل ہو سیا بھیڑ اسیر کر لے ماتم رون جو آئے
حسین بادشاہ دی شہادت سنن آیا میں کوئی مکمل شہادت تا نہیں پڑھنی حلال موسیٰ لیاو گرد و نوا لیاو مینوں منبر دی قسم ہے میرا امام اوکھا لتھا ہے میں پوری شہادت نہیں پڑھ سکدا جڑا ستارویں قدم تے گھوڑے نوں پتہ لگا ہے جو میرا اسوار لہ گیا ہے گھوڑا جلدی نال واپس آیا ہے مولا نے قدماں تے منہ رکھیا تے میں ڈیزین تے چڑھتا کو گھن وانا آج نانک شہر وچ وانج آنکھ سا حسن دی مادم ہے وہ قبر اوتے ہو لے اپنا ویر سمال جڑا گھوڑے نے آنکھے مولا میں تینو مدینہ گھنوینا میں تیکو ماتم کرو یار میرے مولا دی شہادت او لالا موسیٰ لے او گھوڑے جڑا آنکھے مولا مدینہ گھنوینا او سویلے میرا امام نوائن بلند ہویا ہے رو رو کے فرمے دے رو میں لہ بیٹھا میری موک گئی تو والو وانج خیم آگا اوے پاگ تلوار ہے وہ امانت ہے وانج دیوے دھی زہرا لالا موسیٰ لے او مومنو دعا منگی کرو شالہ کئی بھین بھیرا مریدہ نہ ویکھے منبر دی قصہ میں ستر قدم تے بھین آئی سار تے قرآن رکھیا دی آئی نمار میرا تشا بھیرا ہے سات قدمات دھی نکے نکے ہاتھ بدھی کھڑی ہے رو رو کے بی بی آدھی ہے نمار میرا قین کچھ نہیں آدھا اس حرام زادہ جدہ تری جی سلام ماری ہے اس ویلے قاتل دے خنجر حسین دی ہاتھ پایا ہے رو رو کے بی بی آدھی ہاتھ کان مڈا پیا دیا سلفا جوا او باشندہ کام دفا او کان کھالی ویک کیا پیو مڈا دیو او نا دے تکلیف زیادہ بائیدان اللہ جی کے سامنے جنہ چھویں ضرب چلی ہے جنہ چھویں ضرب چلی او سویلے میرے آقا آدم این بلند ہویا ہے رو رو کے سیدہ دا کار قتل نہ سامنے بھیڑا دے او کان کار کے خنجار چلا او میری دھی آگئی آئی ہاں وہ کول میں دے نا ہاتھ زلفا ویچ پا سیدہ دا کار قتل نہ میری دھی ماتم حسین یا حسین صدقے لا حسین Go, Jen!
Thank you.
Yeah.